يقول الله تعالى بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. يقول صلى الله عليه وسلم رسولنا الكريم إن الله كتب الإحسان عن كل شيء أو على كل شيء. فالجودة الشاملة أسلوب يقوم على التعاون بهدف إنجاز الأعمال الخطة أو المخطط الاستراتيجي للجودة تواؤماً مع الخطة الاستراتيجية للجامعة. أختتم هنا بشكركم جميعاً، بشكر فريق المميز، بشكر مجلس الجامعة، بشكر كل أصحاب المصلحة في الجامعة اللي حقيقة ساهموا بكلمة طيبة. ونعتذر عن القصور، حصل بكمال الله سبحانه وتعالى. تذكر بأن أول تدخل في الهيكل التنظيمي للجامعة أصدرت قراراً بإنشاء مكتب ضمان الجودة في الجامعة، ذلك كان في 2005 وكان أول مكتب ضمان جودة في الجامعة في ليبيا. نحن اليوم نشعر بأن هذا المفهوم لم يعد مستهجناً، لم يعد غريباً، أصبح جزء من تفكيرنا. كذلك التحول من نظام الاعتراف اللي كان سائراً في السابق إلى نظام الاعتماد أحدث نقلة كبيرة في هذا المفهوم. أهالينا في غزة أصبحت مضرب مثل، أتمنى أن الله سبحانه وتعالى يثبت أقدامهم وينصرهم، ولكن أعود فأقول بأن الفارق الذي صنع هذا الطغيان هو امتلاكهم للعلم، لكم للقوة اللي خلتهم قادرين على أن يتجبروا أمام العالم أجمع وأن يفرضوا قراراتهم ويفرضوا عدوانهم اللا أخلاقي اللي دايم لم يستطع أحد أن يجهر ب من سواء كانت الحكومات ولا المؤسسات الدولية بأنها. لذلك نعاود مرة أخرى نقول وراه رسالتنا ومهمتنا في اكتساب العلم والمعرفة وفي تحويل جامعاتنا إلى بيوت خبرة وإلى مؤسسات للتطوير وللتحديث وللإبداع. أخوكم عمر علاء الدين الحسيني، عراقي عماني أردني بحريني بالوطن العربي كله، وأتمنى هذه المحاضرة البسيطة تكون جزء من المستقبل إن شاء الله للجميع. الأوستي Objective Structured Teaching Evaluation أو Teaching Assessment أو teaching examination. Okay. Objective structured teaching evaluation or encounter or examination. It was described in 1992
It's modeled on the OSCE, the Objective Structure Clinical Examination, and it is assessing the teaching performance. And it's considered a high fidelity training, and standardized learner performs a scripted role within a common teaching scenario. And what happens is that the teacher will interact with the learner, the patient, other professions and institutes and so on. Okay, and an important thing is that feedback should be from the teacher, the learner, and the observer. As I mentioned, that it's a high fidelity teaching situation, and it can control the variabilities of clinical settings, whether we are talking about the medical school, the nursing school, pharmacy, dental, and so on and so forth. Okay, there is a lot of literature about the aspects of teaching efficacy, but I'm just mentioning some of them. And here it's like we are helping with the learner, contributing towards the enhancement of academic, social, and attitudinal performance, using multiple resources to engage students, learning opportunities, promoting civic values and respect for diversity. لأنه إحنا بالمجتمع عندنا مجتمعات مختلفة، فكر مختلف، طريقة التفكير. We have to concentrate on that. And it's a collaboration between the institutes, peers, families, and to help the students to succeed. Okay, the literature says that the encounter of the OSCE is about 10 to 15 minutes duration. Preferably, we have a video recording of the encounter. We have a debriefing of the experience, even watching the video together so that we will get the feedback. And there are different varieties in the purpose of the OSCE, whether it is learning or it is assessment. And I just need to mention that most of the modifications from the OSCE are concentrating on the students. OSCE is the only one that is used for the teachers and the faculty. So we have to make sure that, you know, it will not affect the teacher's evaluation. It's just as was mentioned already that the quality is important. And of course, we are not going to, for example, kick out of the medical school or the university based on the OSCE only. And the literature, there is the basic scientist, dental, pharmacy, health professional education program graduates who are evaluated using the OSCE. And some of the skills that are included are the leadership skills, emotional intelligence, ethics, interprofessional education, which is an important and integrated factor in our practice. One of the important documents, which is the 12 tips of using the OSCE for faculty development, the reason why I'm emphasizing on this one, because this is a cornerstone in our OSCE faculty development. But I'm not going to mention this because the duration or the time is not permitted for us. It's the workshops that will help to improve things. Now, what my experience in Oman, which was like probably more than 10 years back, but I want to share again, because at that time, it wasn't well mentioned or well rehearsed in the literature. And now I'm
revisiting this aspect of the and the importance of OSTI in practice. What happened is that I was presenting in one of the institutes about the OSCE, and the dean of the nursing institute was thinking about finding a way of selecting new faculty for the nursing institutes at that time. And that's why we are probably at that time, and I think even I looked at the literature, it's just mainly evaluation, but we've done it for selection. And what happened is that a pool of nursing staff at different hospitals and institutes were prepared for the OSTI. And before that, there was a written exam by the Directory of Nursing in the Ministry of Health to look at the basic principles in nursing. So what happened is that we chose 12 to 14 faculty, whether master's or PhD faculty, and from different nursing institutes in Oman, whether north, south, and different parts of Oman. Before that, there was a short discussion, and we were looking at the ideas of new approaches to recruitment. And then we looked at the brief about the OSTI, an example of the OSTI, which is used in different parts of the world that I already spoke about in the literature. Okay, and then we looked at what are the good faculty characteristics. And that's why it was a brainstorming session. It's about between 120 to 140 characters, which were identified. And even some of them were absolute nonsense. Like, for example, going to the grocery and bring the list from his wife, for example. But brainstorming includes that we should not discuss anything. Then we cropped these characters to 70, 80 characters. And then we used the Delphi system to prioritize and the importance of these characters. Okay, then these characters were grouped into more major headings, which are related to the faculty member. So it's personal attributes, communication skills, continuing medical education or nursing education, teaching skills, and presentation skills. After that, we had a working group, and the working group were between 2 to 4 faculty to prepare an OSTI station. And these stations were presentation skills, personal attributes, teaching skills. And after that, we've had an interview after the OSTI, which is based on the same standard settings. Then we mocked these the OSTI. So we reduced the number of the 15 minutes for each station. We used the change signal. I'm sure that to those who are interested or those who have worked with the OSCE, that you have to have a signal for that people to move from one station to the other. And we used checklist and rating scale. And just to make sure that there are two different things, checklist, it's done or not done. Rating scale, we are looking at the quality, not only the quantity. And we had to make sure that the equipments were checked up. And we have like one or two backup for the videos, for the simulated students and so on. So we ran the OSTI. So we had 16 faculty that I've mentioned, and they were involved either raters, viewers, interviewers, timekeepers, and organizers. There were 40 participants who were examinees. We had simulated students, 4 simulated patients, and this was run at the skills lab at one of the nursing institutes in Muscat. Okay, and the first station, which is the presentation skill, and this lecture should be predetermined, or we told the examinees to prepare a topic
and in a real class setup. And we had two simulated students who were interacting with the presenter. And this was rehearsed with the simulated students with us as faculty. Okay, and there were two evaluators who were sitting in the class, and they were looking at the interaction between the examinee and the simulated student. The teaching skill, which was done on a primary healthcare setting, and the student was the teacher would check a pulse on the real patient. And it was, what happened is that you need to read the scenario about 2 minutes and then the instruction. And there were two observers with the checklist or the rating scale. Then we look at the personal attributes, which is the third station. So it was a hospital ward setting. And again, we have to make sure always, whether it is an OSTI, OSCE, whatever, please, the scenario should be very clear. It shouldn't be ambiguous. And give time to the examinee to read and analyze before they go into the station. All right. And what happened is that they were evaluated while they were communicating with the student, with the patient, being able to comfort both both the student and the patient. And even in this situation, we could have the family part of the setup and so on and so forth. So after we finished, there was a questionnaire. So the questionnaire was that, so for just an example, that the communication from the institute about the OSTI was very clear, adequate time for preparation, prepared well for the OSTI was well organized, felt relaxed during the OSTI, the instruction scenarios were clear, the change signal was clear, the setting was close to reality, stations included are relevant to the post of a teacher at the nursing institute. And OSTI is a proper way of selecting teachers. So the positive feedback also that it was realistic, ability to manage unexpected situation, time management, different aspects of the evaluation organized, promotes confidence. Things to improve on, and by the way, it's preferably to say that rather than saying negative feedback. So, you know, things to improve on. Some of them, they were shocked at that time. It's not as the book says, but it is, you know, we should be real situation, real life situation. It was stressful, short time to prepare my thoughts. Need briefing about the venue of the OSTI. Some of the simulated students were not interested to act. So some of the messages at that time that you need to have the administrative support, very important, the sense of ownership. It's not just being part of the faculty. No, we have to feel that this is for us, and this is for the society, for the community, and so on. And there are experiences in different parts of the world, but our local needs is very important. It's the priority. It should be well organized, and it is realistic. And its staff development is a continuous process. It's a dynamic process, and it should be communicated clearly. And without communication and without feedback, we will not move anywhere. We were even in the newspaper. I don't know if you can see that I was much thinner than now. And I had hair, now I don't have any hair. Okay, and these are part of the references. And hopefully تبقى فلسطين حرة أبية. شكرا جزيلا. Thank you very much for having me today with you. And a special thanks go to the quality team as a whole and to Dr. Khabbab in particular for getting me in. Actually, this is not my first encounter with LIMU.
I had visited Limo during the medical education conference in 2019, and I was really privileged of getting connected with your highly esteemed faculty. Today, inshallah, within this quality day, yes? No, I put it already in the presentation mode. You cannot see it. Now I'm moving. Can you see my slides? You can, but it's not the slides. It's not moving. Yeah, okay. Let me stop sharing. Can you see it now? Okay. First of all, I will briefly introduce myself. My name is Muhammad Hamza. I'm a physiologist and medical educationalist at the Department of Basic Medical Sciences in the College of Medicine, Qatar University. And as I said before, I already came to Limo in 2019, and that was one of my best experiences. When I compared that experience to many places which I visited before. I will start this discussion, which is about cultural differences that maintain competent intercultural communication. And I want you to go through this quote from Lustig and Koester in 2017, which states, as inhabitants of this post-millennium world, you no longer have a choice about whether to live and communicate with people from many cultures. Your only choice is whether you will learn to do it well. And I believe we need to reflect on this statement while I continue my presentation. This, according to the time constraint, this would be a pretty short presentation. The overview of the session or the outlines would be on interpersonal imperative for intercultural competence, and the culture and the forces that maintain and establish cultural differences. Hopefully, after successful completion of this session, you would be able to explain the interpersonal imperative for intercultural communication and to recognize forces that establish and maintain cultural differences in intercultural settings. While we continue this presentation, I want you just to have a look at these two questions and put them in mind for a more reflective inquiry. Why is it important to communicate competently with people from other cultures? So the question is clear, why? So it's important, but why? What is the reason for that? What are the forces that maintain these cultural differences? So while I present, please keep these two questions in mind and feel free to interact if you want to ask for more clarification. Given the effects of the so-called global village, the quality of our daily lives actually depends on our ability to communicate competently with people from other cultures and other backgrounds. And this term global village has been coined before to bring and to explain various aspects of the media's ability to bring the far-reaching differences from the whole globe to our daily personal lives. So the impact of what's happening in the whole world is now, due to the effect of media's ability, is brought at our hand. Now it's available to all of us. However, for maintaining and establishing competent intercultural context within intercultural world, there are some obvious consequences that we are expecting whenever we deal in any intercultural community. First of all, expectations about others' viewpoints and opinions will be challenged. And that will put some kind of uncertainty on the interpretation of various behaviors adopted by those parties involved in the scene. Like, for instance, we will be interpreting various behaviors done by various people involved in any communication scene differently. This interpretation of various behaviors leans heavily on our cultural
background and cultural aspects of our own interpretive context. Then also, it would be a kind of cultural mixing where some linguistic barriers where we need to communicate in other languages, not our own, not our primary languages, like language of communication. And we call that a language as a lingua franca, where you need to change, to switch from Arabic to English or from English to French. Whatever the situation entails, you need to change your linguistic ability. So this again puts some pressure on us. The third consequence is about the sense of rights and wrongs. The sense of rights and wrongs by people involved in any communication scene would be highly challenged and affected by actions made by those other people with different cultural frameworks. Like, just I can give you an example which is now prevailing in the media, the concept of LGBT or al-mithliya al-jinsiya, for instance. Now, if you communicate with people coming from Western countries, the discussion of this concept itself is not as we discuss it in our Islamic and Arab cultures. It's completely different. So when you listen to such a discussion, if you have been involved in any communication setting with discussions of such concepts, you would be very much challenged, and the sense of right and wrong will be introduced heavily in that setting. Also, being in different settings within intercultural community entails that we need to move from one culture to another concurrently in the same time. And that, for example, if you want to go from home to school for students or from work to play area, we need to change our culture and our cultural expectations based on the context. And this is a personal example of my previous, when I was doing my PhD at Karolinska Institute in Sweden. This is an example of a social gathering with high personal communication required. However, this can move to a more formal setting, like in the third picture here, where I was defending my PhD. This is during my PhD defense, the formal defense. So you see, I need to change from more personal to more professional context. And this entails a lot of consequences, which I mentioned a couple of them before. And again, when you go to celebration settings like this one after the defense, again, it entails moving to another cultural context. What are the consequences of failing to make a kind of congruent intercultural community? If we fail to become competent intercultural communicators, this will lead to devastating effects, including human suffering, hatred which passes from one generation to another. And this is very dangerous, because when such a hatred passes from one generation to another, the subsequent generations will take all these hatred aspects for granted. Even they would not be questioning what are the bases for these kinds of hatred. And this is very dangerous, because otherwise they cannot improve and change their mindsets as to this specific part. Disruptions of the people's lives and unnecessary conflicts will lead to redirection of energy and creative talents of all people towards wrong directions. Apart from building our communities and our societies, we will redirect our energies to conspiracies, plots. How do you make conflict? What do you do with that person? What shall you do with this one? So our energies will be consumed unnecessarily in an unwanted conflicts. So how do we define culture? Throughout my discussion with you in this session, I was talking about intercultural communication. But what is culture? How do we define it? Culture is defined as a learned set of shared interpretations about beliefs, values, norms, and social practices which affect the behaviors of large group of people. And because of the time, we cannot dissect this definition. But the definition, every single word in this definition is having a value for adding a dimension to the definition of culture. For instance, it's a learned set of shared interpretations.
It's about relative lifestyle adopted by large group of people. And it is learned, it is got by communication, not running in genes. So we do not inherit it. Even though it might be maintained by some genetic inheritance, but anyways, mainly we acquainted by communication within our communities. What are the forces that help stimulate cultural differences and maintaining those cultural differences? We need to care about these forces because manipulating these forces will help us developing some skills required to become interculturally competent. And if I want to link it to what Dr. Umar mentioned in his presentation, he mentioned five aspects of teaching efficacy. One of them was, the fourth one was respect for diversity. So if we have no this sense of intercultural diversity concern, we will not be able to become teaching efficient. Also, he mentioned the skills required for OSTI, including leadership skills, emotional intelligence, and communication skills. So we need to take care of this because it will highly and positively impact the educational process. The cultural differences are maintained by, first of all, history. History is a major factor in establishing and developing the culture. And in order to be competent communicator in any culture, you need to know what people have gone through in their history in order to know what they like, what they dislike, how to deal with them, what are their basic values, what are their beliefs, etc. So we need to know the history of any culture we need to deal with. Then ecology or external environment. Again, external environment will put some kind of pressure on changing or developing the culture itself. And this external environment stimuli could include like the weather itself, the land contour, availability of water, etc. And now just in Libya, if you compare the people, al-Badu, who are coming from the countryside compared to the people who live in the capital itself, you realize huge differences in their behaviors, in their attitudes, in their skills, in their approaches for various lives aspects. All these are based on the external environmental factors. Then technology and media availability. Actually, technology impacted our cultures heavily by bringing most of the cultures to the availability at hand. Like, for instance, now the media's ability to bring all events happening in the whole world instantaneously, timely, when they occur, this will change our approaches to dealing with those cultures. And again, this technology has a great impact on our dealing and communicating with such an event. So we interact based on what we receive on a daily basis. And now the development of social media, we have various platforms for that. This has a huge impact on the cultural differences. Biology, even though it's a factor, but it is not as important as the ecological factors or external environmental factors. Some personal traits are governed and controlled by genetic predisposition. However, their impact in the cultural development and maintenance is not as the external environment. We have also institutional networks factors. These include government, educational systems, religious organizations, social organizations, professional bodies. All these have impact on tailoring the culture we are working in. Religious organizations specifically have a great impact because they connect those religious organizations, they connect their affiliates belonging to that specific organization heavily to each other. They have a sense of belonging to that institution. The interpersonal communication patterns, including both verbal and non-verbal coding systems, all these coding and non-coding systems would heavily affect the cultural differences. However, even though now they have been explained separately, all the forces maintaining the cultural differences have been mentioned separately, but anyways, they are highly interrelated and they affect each other. So history will affect the ecology and technology would be impacted
on affecting the institutional organizations and interpersonal communication patterns. And this is highly iterative cycle. So we can go, we can start from any point in this cycle and go on. There is a great deal of interrelatedness between these various forces. And the take-home message from this presentation, we need to always remember that we do not see things as they are. We actually see them as we are, using our own lenses for interpreting the signals we receive from other communicators in the scene. Thank you very much for listening to this presentation. This is my home university where I graduated from College of Medicine. It was a very long time ago. And this is Karolinska Institutet, where I did my PhD and master's in medical education. And this is King's College London, where I spent part of my career as a postdoctoral fellow. Thank you very much for listening. And the mic is yours now for continuing the discussion. وان شاء الله يكون يوم مفيد وجميل ونستفيد كلنا مع بعض. وبعد ثانكس دكتور عمر، دكتور محمد، دكتور محمد سعد، اتكلم دكتور مفتاح. اعتقد في الدوليه لما نتكلم على الجوده وما نتكلم على شيء جديد. دكتور مفتاح بدا الحديث على تاريخ الجوده في الجامعه الليبيه الدوليه من سنين، وكانت هي اساسا اول لقاء مع دكتور محمد سعد هي مرتكز اساسي في انشاء هذا المجال. فان شاء الله I will try to connect the dots between the three presentations ونشوف شنو توجه الجامعه في مفاهيم الجوده والخطط الاستراتيجيه الجايه ان شاء الله. قبل ما نبدا دكتور عمر تحدث على مراحل التدريس، اختيارهم وبناء قدراتهم وتقييمهم اثناء فتره عمرهم في الكليه. دكتور محمد حامد تكلم على الثقافه، تكلم على الكالتشر. ونحن في الجودة أي حد حتسأل الآن من فريق الجودة حيقول لك نحن would like to build a quality culture. فبناء ثقافة محتاج مننا مجهود ولونجتيودنال على زمن يحتاج إنه الناس تبني شو على التاريخ زي ما موجود في بناء الثقافة. ودي أقوى النقاط الموجودة عندنا في الجودة، لأن نحن نبني على هيرتج عظيم جدا في الجودة في كل النواحي التعليمية. بسم الله نبدأ ونسأل الله أن يوفق ونقول يا مخرج الإصباح من خلق الدجى أنت البديع المنور الأكوان اجعله يوما طيبا ومباركا واحفظ علينا نعمة الإيمان واكتب لنا فيه السلامة والرضا واشمله بالتوفيق والإحسان ونسأل الله أن يكون الإحسان هو دليل أعمالنا ما بين حياتنا اليومية وحياتنا المهنية وتواصلنا مع الآخرين. بسم الله نبدأ. My presentation today is going to talk about partners. تكلم على الشركاء، تكلم على الشراكة، هنتكلم على collaboration لتحسين الجودة. واخترنا when we would like to talk about the partnership في الـ Education Institute، اخترنا الشراكة ما بين أعضاء هيئة التدريس، الستاف والستيرنس. والغرض منها أصلا هو تحسين جودة التعليم الطبي. ما ينطبق على التعليم الطبي ينطبق على بقية الخصوصيه في التعليم الطبي. الان احنا ميل لما نتكلم على التعليم الطبي نتكلم على كواليتي، فالبس سبيشاليزيشن بيتكلم على كواليتي اوف هاوس كير سيرفيسز اند ذيس از ذا لينك اند بيزيكلي ذيس از الاريا اوف ماي اكسبيرتيز. سو توداي وي ار جوينج تو ديفاين كواليتي امبروفمنت، هاو كان وي فايند ذا ستراتيجي فور كالتشر تو بيلد ذا كالتشر اوف كواليتي، اكسبلين ذا امبورتنس اوف بارتنرشيب اند كولابوريشن ان كواليتي امبروفمنت انيشيتيف اند هاو تو ابلاي ذا كونسبتس and these tools in real life in education, بالإضافة إلى administration, professionalism, honesty, good intention, transparency, in quality initiatives. And this is going to be linked to the past presentation and to the future of the work of the quality team and the quality leadership work at LIMI. Just on a kind of background to define the quality improvement is a systematic approach to improving processes and outcomes. So that means we need to focus on what we are doing on a daily basis in our process to achieve our outcomes. And then in education, we would like to assure our graduates is going to deliver a high quality health. And this is the most important part. We would like to graduate as safe professionals to save lives in the future. And then
When we'd like to talk about collaboration and partnership, we would talk about bringing all of them together, their ideas, their perspective, their different cultures in one table to come up with a solution and QI projects to improve. What is the importance of QI in health professionals education? It's a continuous process, as we say. It's a systematic approach for the process and outcome, essential for enhancing health professionals education and ensuring that graduates prepared to deliver high quality care. That means we need to link with high quality education with the care. Let's start with the end in mind. We would like to come up with a graduate that who is able to provide a high quality of care. That means we will provide a high quality education, and that was going here proudly in Lima. Quality improvement involved the area of improvement, developing and implementing solutions, and measuring the impact of those changes. What developing quality you need to measure? You need to know, is your improvement actions works or not? You're not going just to implement it and go. Then the ongoing process needs a participation or active participation of faculty, staff, and students at all level. And that is going to be reflected in our daily work in university, in curriculum design and delivery, assessment method, teaching and learning strategies, student support service, clinical training experiences, and institutional policies and procedures. So the existence of the engagement of students, faculty, and staff is going to help run the whole institution in a quality perspective. So how can we establish a such culture in education institute? We need to develop a shared vision for continuous improvement. And this is what mentioned by Dr. Mustafa for the last month is where they are working to align the vision of the university, the objectives of the university with the quality objectives, building on that good heritage, providing resources and support for quality initiatives. And here, now with one of this kind of support from the university, they appreciate celebration of such events, as we can see in the next one, celebrating the success and learning from failures. And then to come up with one of the most important strategies is to empower faculty, staff, and students to identify and address areas for improvement. If you didn't give the authority, the power for students, staff, and faculty to know that they are able to improve, they're not just do day and day work. No, they have a room for improvement in their work. And this is going to help the institution in attracting and retaining top students and faculty. Brain drain, موجودة الآن في كل العالم, في كل institutions. But if you implement a good QI system and align it with its institutional goal, then you can attract the top students and they can be part of your faculty and staff in the future, and you can retain the pain that you have right now. Then it can secure a source of funding and grants from the government, from the other NGOs, from the other institutions. Because when you show your quality work, others will be able to work with you, enhancing the reputation of the institution and standing in the community, aligning with the needs of healthcare industry, engineering industry, business industry, and other parts in other different professions. The most important part in the quality improvement, it's about the partnership and collaboration. It's about how can your success in your quality initiative. So that means you need to well understand the meaning of partnership, a professional partnership work, a relationship between two or more who work together to achieve common goals. We are here just to work together to achieve the goals, nothing else. And then how can we enhance the collaboration? We need to understand the collaboration is the process of working together to achieve the common goals. So collaboration and partnership can be used interchangeably. So we need to collaborate. We need to do partnership with every single one in our way. So working together as a faculty, staff, and students
bring unique perspective and expertise to the table and develop and implement effective solutions. Because it's better all the time to have more than one brain in the table from different perspective. All of us, we can rely 6 and 9. You saw it 6 and 8, it's 9. So we need to come up with a different perspective in collaboration of our different parts of the institution. How can we encourage the partner? And allow me to repeat what's really happened here in Lima. It's need a leadership support commitment and create a culture of trust and respect. And this truly was offered by the leadership here in Limo. And then create a supportive environment where if everyone feels comfortable for sharing ideas and feedback, recognize and reward the collaborative efforts, provide opportunities for colleagues to learn from each other and work together in different quality improvement projects, provide opportunities for people to learn from each other. It's very important to allow me to learn from you. You have a good work at that site, and I need to know. Please support me as your partner, as your collaborator, and other. And then promote open communication for sharing ideas. Prepare a platform, such a platform, to discuss a different idea and how can we improve and how can we find a solution. Promote a culture of continuous improvement. And here is the most important part to link with what Dr. Mohammed mentioned. We need to focus on the culture because it's built the momentum of how can we improve our work in our education institute. While we're working together, we need to put some kind of definitions for professionalism, honesty, good intentions, and transparency. We need to know that we need to be very professional. We need to be honest with a good intention and transparent in our work. Because we are working with our partners and collaborators, we would like to achieve one goal, the process, the quality improvement. We would like to be better than now, better than yesterday. So we need to put this. And then also, in our communication on daily professional life, we need to watch our feedback. Feedback is very essential for quality improvement. When you're giving a feedback, you need to focus. It's very important. Yes, it's a kind of word, but in a very simple word, it needs to be SCR, specific, constructive, and respectful. If you make your feedback in that way, it's going to help you in improving the performance and enhancing the culture of the quality. How can it be talking about the transparency? Give some tips that be clear about your intentions. Be transparent, be honest in your communication and other things. Collaboration and ideas sharing are essential for quality implementation. This is the golden rule. If you would like to improve your work, be open to collaborate and create a partnership platforms to accept others and their ideas. So here, what can faculty do? What can students do? And what can staff do in identifying or doing the quality improvement project in our daily work? Faculty can improve and coach students, develop and implementation the quality improvement project themselves. Because at the quality level or at the department leadership level, they will provide the framework, they provide the guidelines. Who is going to implement? The faculty. So that they need to be engaged in every single quality improvement activity. Identify the area of improvement in curriculum, teaching methods, and assessment practices. This is the daily work of the faculty staff. We need to give them opportunity to give them a sound impact on that. So we need to give them that work. What staff can do? They can collect and analyze data, and they can provide administrative logistical support, and they can implement and sustain the change before they are doing the daily system work. What the students can do? What do you think? Are they concerned or they have nothing to do with it? Can get engaged. Yes, they can get engaged. And they are the most important part. You see students here in this table. And this is a message, as mentioned by Dr. Mustafa. They are engaged in every single part of conducting such event. This is
is going to be very important for their career. So students can provide them feedback and education in their educational experiences, and that's what we're looking for. I provide the feedback and constructive feedback. So we need to teach students and to train students on how to give a constructive feedback. And this constructive feedback is going to help us in improving their teaching, their curriculum, and their assessment. And we need to engage them with the QI project. We need to put them as a part of our committees. And here is Nemo. You will find the students as a part of university board level. They're even in higher decision-making level. And then students can help in implementing and sustaining the QI projects. They can be in the guard for what you implement if they are bored. They will advocate. And this is one of the most important points in building the culture. They are going to advocate for the quality of their institutions. There is many scenarios on our daily life, in curriculum design, in student support service, in clinical training experiences, institutional policies and procedure conduction and improvement. We can engage the staff there. Before we engage them, we need them to know some kind of QI tools like BBCA cycle, cause and effect diagram, spreadsheets, and graph. And they need to know how to use such tools in improving their daily work. And there is some practical skills that need to be equipped for our students, faculty, and staff. In conclusion, we need to collaborate. We need to do a partnership to enhance our success in quality improvement, to enhance our education, to enhance our community, to enhance the healthcare services and other services that coming by the end of our the graduation of our students. We need to engage faculty, staff, and students. And we will say it again and again. We need to create a culture of partnership, collaboration, and demonstrating professionalism, and allowing an environment that helps each one of them to give idea, to give a feedback, to feel comfort, to evaluate what's going on. And this is going to be a very helpful tools. Thank you very much. At the end, just I would like to remind ourselves, perfection is not attainable. كلنا يعتقد أو الموجود في بالنا إنه الكمال لا يمكن الوصول إليه. But if we chase perfection, we can catch excellence. إذا فكرنا في الوصول إلى الكمال يمكن الوصول إلى الإحسان والتميز. وبالتالي هذه هي أهم الأشياء اللي هي تكون basically on front of our eyes when we are collaborating for enhancing the quality in our institution. Thank you very much. اليوم ممثل من فريق إدارة الجودة بالجامعة نفسي مهندس فتحي الفزاني منسق الجودة بإدارة الجودة الجامعة ومنسق الجودة بكلية العلوم الهندسية والتقنية. اليوم نحب نعرض حدث اللي هو Award of Excellence Announcement. بسم الله وبركة الله. The contents concept of award and award of excellence proposal award of excellence next year 2024. This year, award in 2023, and so on. Concepts and the award of excellence, هو المفهوم نتاع الاكسلنس اللي احنا ركزنا عليه حاجتين اللي هي البيست براكتس والكواليتي امبروفمنت. المفهوم ان حاجتين، اول حاجه اللي هو التحفيز، ثاني حاجه هي نشر ثقافه الجوده على جميع مستويات الجامعه. من خلال مثلا اي برنامج او ممارسه او عمل تقوم به اي كليه او اي مركز او اي اداره او اي وحده على مستوى الجامعه، منها حاجتين كيف ما قلنا، نشر ثقافه الجوده ونزيد من تحسين مستمر على جميع مستويات الجامعه. اول كاتيجوريز اللي هو اعتقد حيكون عندنا بروبوزل نكست يير، يتقدم مقترح كامل متكامل لاداره الجامعه ومجلس الجامعه، يكون فيه جميع التفاصيل. اعتمادها هتكون السنه الجايه وتكون عارف متعارف عليها ان شاء الله. اللي هو هذين ممكن الكاتيجوريز نتاعها تقدمها للسته، تفاصيل اذا حنتقدمها لمجلس الجامعه يتم اعتمادها للسنه القادمه ان شاء الله. ركزنا في السنه هذه نركزوا على اربع حاجات اللي هن الديبارتمنت
the faculties, the program, was اللي هي هتتكون من ثلاث جوائز اكاديميه اللي هو الترتيب الاول والثاني والثالث. والغرض منها بس هو عباره عن طبعا كمبدا ومقترح تكون ان شاء الله السنه الجايه هو يكون فيه. عباره عن شنو؟ اخر حاجه اللي هو صار تقدم ان شاء الله في نهايه اليوم تجيب ورقه رسميه من مدير اداره الجوده الجامعه هتوضح فيها اللي هو الديزاين تاع البوستر او الجهاز هذه. هيتقدم فيها موعد الديدلاين او الكونفرميشن هيكون يوم الاثنين باذن الله هيكون معتبر على راسنا اللي هو البرنامج النهائي اللي فيه. Thank you for your attention. وهذا الـ QR code يوضح التفاصيل الجديدة والديزاين بوستر. لو سمحت لي يا دكتور مفتاح برضو بس في نقطة أخيرة داير أقولها والله. أنا apart from thanking الـ quality team headed by دكتور مفتاح وخباب انا والله عندي يعني علاقه خاصه جدا مع الليمو مع الجامعه الليبيه الدوليه. انا جيت 2019 في المؤتمر وانا الكلام اللي حقوله ده بالمناسبه ما فيه اي كونفليكت اوف انترست. انا ام نوت فاكولتي ان ليمو وام نوت ابلاينج فور ا جوب ان ليمو ناو يعني فما في كونفليكت اوف انترست. أنا زرت دول كثيرة جدا والله يعني سواء أوروبية أو في أمريكا الشمالية أو دول عربية لكن يعني لماني كونفرنسز لكن والله وأنا أقسم بالله العظيم وأي سوير تو جود إنه ذا بيست كونفرنس والأوكيجن اللي أنا لحد الآن ما قدرت أنساها هي زيارتي لليمو في 2019 دي كانت ذا بيست إكسبيرينس أي إيفر هاد. أنا الكلام ده بقوله لأنه جاست 2 ويكس أور 3 ويكس أجو كنت بتونس مع صديقي ليبي هنا في الجامعة في جامعة قطر بروفيسور جمعة فلما قلت له أنا متمني أمشي أزور ليبيا ثاني عشان أمشي ليمو يعني أنا ليبيا بقت مربوطة ليبيا ليمو والمسألة دي ما جات من فراغ يعني أنا بفتكر بجيت بسأل نفسي أنا لما ماشي ليبيا أنا أصدقائي وأهلي قالوا لي يا أخ ما تمشي للمؤتمر ده كانوا رافضين وأنا حقيقة لما جيت كيرتسي كان لي دكتور رشاد لأنه هو making that link يعني out of courtesy جيت مجاملة نحن السوداني عنده مجاملات كثيرة جدا لكن بعد ما جيت أنا كونت صداقات واسعة جدا في ليمو starting من بروف محمد سعد وبروف عادل ودكتور عبدالله المنصوري ودكتور محمد حمزة ودكتور مجي وطبعا دكتور رشاد ودكتور خباب فأنا بقيت حاسي نفسي جزء من الليمو والله يعني أنا بتكلم حقيقة ما بجامل مع أنه زيارتي كانت قصيرة جدا والآن أنا يعني ما بقول أوعدكم عشان ما أبدأ إذا وعد أخلف لكن أنا will try my best والله إنه إذا أنتوا عندكم أي scientific event أنا إن شاء الله I will be contributing in that event لكن أنا أتمنى إنه الرؤية الماشية بها لي متستمر وأنا بعد huge reflection في الموضوع ده لقيت إنه في single word ممكن نقوله leadership. أنا أفتكر leadership في ليمو is highly responsible وتاكينج ذير رول بصوره واضحه جدا وهات سوف والله لبروف محمد سعد ان هيز تيم ان دوينج ذيس جريت جوب فالتحيه لكم ثاني وانا اتمنى انه اكون جزء من ليم وحتى من لو من على البعد يعني شكرا جزيلا. الجامعه الدوليه يحسب لها ان بدات في مجال اصعب المجال الطبي وهو المجال التعليمي وأثبتت أنها تكون كوادر لهذه المدينة ليبيا الجودة لم تكن موجودة قد تكون أوجدتها الدولية في جميع المجالات وهي نصحت هذه الفكرة لذلك نتمنى أن تستفيدوا بهذه الخبرة الموجودة في الجامعة الدولية بداية عمل تعاوني استثماري في المجال الطبي والمجال التعليمي. شكرا. هذا المرفق الصحي المبشر وهذا المستشفى اللي قيم بمجهود ذاتي وساهم في رفع المعاناة عن المواطن بتوفير الخدمة المميزة
واحنا فخورين بان هذا العمل انجز. ويزداد فخرنا عندما نرى انه في كل عام هناك اضافات جديده وهناك تطوير. الليبيين مش قادرين ان يكونوا في هذا القطاع ولا في هذه الخدمه ناجحين، لا بالتاكيد حيكونوا افضل حتى من اللي جايين من برا. شفنا من الفلبين يدربوا عندنا وبعدين يسافروا يمشوا لاوروبا وغيرها. فما بالك يعني ابنائنا وبناتنا المفروض يدربوهم من الدرس. شنو معنى كلمة engagement؟ في حد سمع بيها كلمة engagement؟ بتحرك وضع السلام في كل شيء. مش الخطوبة. الخطوبة. engagement خطوبة. شنو معناها هي؟ معناها المؤسسة خطباتك والله أنت خطبتها وقعدت فيها ومتى غلق قاعد تحصل يستمر وضعك فيها كويس تعرفش. بس engagement شنية؟ هي نفس المعنى رأو مش بعيد رأو. engagement إنك أنت المعنى العام انك انت تقعد involved من الناحيه العاطفيه emotionally من ناحيه الانتلكت cognitive ومن ناحيه الفيزيكال ولا مش هذه engagement ها سمشت هذا engagement ولا it's the same بس هالمره معاش مع المؤسسه اللي انت تشتغل فيها. اوكي اليوم حنبدا الاجابه على مجموعه من الاسئله. أول سؤال What's meant by employee engagement لما نجو للمؤسسة. ثاني Does engagement have science؟ كيف نعرف نحن أن في واحد engaged في المؤسسة؟ شن هي أي حاجة تبي تقول عليها تبي تشوف تبحث عنها تبي تبحث عن دلائل لوجودها. أوكي شن الفوائد متاحة شن الفرق بين أنك أنت تقول engaged وبين أنك أنت satisfied في العمل بتاعك وهل في علاقة بين الاثنين أم لا. هنجاوب أخا هل فيه أنواع بالإمبلويز بالأعضاء التدريس الموظفين إمبلويز في الشركة أنواع مختلفين وكيف نتعامل معهم إلى حد ما مش هنطول في الموضوع هذا ونقدر نقيسوها عرفناها engaged نقدر نقيسوها نقولوا هذا engaged level 1 level 2 كويس مش كويس أي مستوى. حاولوا نجيبه باختصار على هذه المجموعة من الأسئلة. So next engagement can be defined as the level of commitment. Commitment. مرات تخوني الكلمة العربية بس ها؟ ماشي؟ الباشن اللي هو يحب الشيء، يحبه، ماشي؟ يحب العمل متاعه. ماشي؟ و involvement that the faculty or staff display towards their work. يعني شن أنت تبين علينا نحو الشغل متاعك؟ احنا نشوف فيه لو تشوفه في الظاهرة عندنا في الجامعة شوفه نحن في واحد نقوله هذا engaged. يعني فعليا نقوله نحن هذا engaged. مش الشغل بتاعه ونقول له لا هذا مش مش
مش معدل. هي أبعد من أنك أنت تقوم بالوظيفة متاعك، أبعد من أنك أنت المهام اللي يعطت لك تنفذها، مش هيك. هي أبعد بكثير، ونشوفوا كيف هي أنها أبعد من هال من هذا المستوى. ساينس انجيجمنت انسبايرد باي ذا ورك، هو العمل نتاع العمل بروحه نفسه، هو اللي هو ما بين كيف يتحرك، يتحرك سايكولوجيكال بالبلاجر بالمتعه، ايا كان نوع المتعه هذه، دينيه نفسيه شخصيه جسديه ايا كانت، هذه اللي تحركه. اوكي اوكي، فلما يقعد هو العمل نتاعه هذا بلاجر انسبايرد به، هذا معناه هو انجيجد. فهو شنو يقول؟ اي وونت تو دو ذس. تسال ليش تبي تدير؟ تبي تدير حاجكيه، تلقى مرات مستغرب شنو هذا، شنو خلاه غطس في القصه هذه، مش فاهم. الاخر هو هي لافز ات، هو يحبها. اوكي كوميتد ام ديديكيتد تو ذا سكسس اوف وات ام دوينج، معناها الانجيجد بيرسون هذا هي ويل دو ذا ماكسيمم هي كان دو، ذا ماكسيمم هي كان دو عشان ينجح في المهمة اللي هو يرغب في العمل فيها. ثالثة fascinated، يعني كلمة عالية fascinated، انقصي فهم كيف لما يجي للعمل متاعه he enjoys it، يعني يشبع في رغبة في داخله، مش للمؤسسة في نفسها، أصبح الأمر تجاوز حتى المؤسسة، أصبح حاجة خاصة فيه، هو يبحث عن الهابينس السعادة، هو هذا هو سعيد بهذا العمل. This is the true engagement. طيب شو هنا البنفيتس بالنسبة للمؤسسات، وحنجو بعدين بصفة عامة، وبعدين حنجو للبنفيت بالنسبة للجامعة لأعضاء التدريس. Greater productivity، كل ما يكون الموظفين engaged more كل ما يكون الإنتاجية أكثر، productivity أكثر، والprofitability أكثر في المؤسسات اللي هن الربحية. كيف يعني أنت ممكن يبروديوس ماتش but you don't get much outfit. أوكي فالبروفيتابيليتي أيضا تزيد. ماشي لستر ان اوفر تشانس إنه هو يسيب العمل ويمشي العمل واحد آخر. أنتم تلاحظين إحنا مرات جونا ناس هني يقعدوا فترة بسيطة سكيب نطير ويطلع، ماشي هو he's not engaged from the start، هو جاي تراك. أوكي ثالثة الغياب، اللي هو engaged تلقاه مريض ويجي، اللي ماوش انجيش يدبر في السبلة، أي حاجة حاول يدبر السبلة بأنه هو يغيب، فهم كيف؟ فهذين أني there is a connection between well-being and engagement. وهنا الغريبة اللي هو engaged لما قلت أنا happy، طب نوعية الحياة متاعة الشخصية على المستوى الشخصي تكون متحسنة، تكون متحسنة لأنه ما فيش conflict بينه وبين العمل. إحنا يعني نصفوا حوالي كم ساعة في العمل في الصبح، يعني ثلث ساعة في اليوم، ثلث اليوم عمل، ثلث يوم في النوم، وثلث يوم في الاكتيفيتيز الأخرى. ماشي فهم كيف؟ فأنت لما يكون الثلث متاع يومك happiness وenjoying it، فهم قصدي فهم كيف؟ ففعلاً this is an addition to what to the well-being. بمعنى آخر if you are engaged أنت تخدم في روحك، تخدم في روحك. أوكي كنسب وايز احنا حكينا على الادفانتجز، كنسب لما تدير الجيت انجيج المؤسسه فيها انجيجمنت شو اللي حيصير. وعلى فكره الاحصائيه هذه من التوب كومبانيز توب اورجانيزيشنز في العالم، ماشي لما يكون الستاف نتاعهم انجيج. وفي دراسه في امريكا الولايات المتحده الامريكيه الشركات الكبيره نسبه الانجيجمنت 30%، 30% انقصت عن كيف؟ يعني هذا في the best organizations. اوكي فلما تطبق الانجيجمنت ينقص الابسنتيزم الغياب بنسبه 41% اقل ما فيه في هذه الدراسه، على مستوى مجموعه شركات من شركه واحده اقل حوادث في العمل 70%، اقل تغيير العمل، higher customer metrics وهير برودكتيفيتي. تمام بالنسبة للجامعات، هذا حكينا على المؤسسات بصفة عامة، شن هي الفائدة بالنسبة للمؤسسات التعليمية؟ واحد
improved student satisfaction. Improved student satisfaction. Okay. طالب يقعد راضي لما يكون عضو التدريس engaged مع الطالب، الطالب يقعد راضي. فهم كيف؟ وبالتالي الأداء متاعه أحسن. Higher student achievement. يعني الأولى هذه تؤدي إلى الثانية. Higher student achievement. والثالثة increased faculty and staff retention. Increased faculty and staff retention. Okay. الآن كملنا موضوع متاع engagement. نجول satisfaction. من البداية أنا قلت شنو الفرق، واحد من الأسئلة شنو الفرق بين satisfaction اللي هو الرضا وبين engagement اللي ما قلت لهش كلمة بالعربي يعني. لكن engagement اوكي انخراط بيخلي engagement خير ولا اشتباك ها ولا اشراك حاجه ابعد شلي بش فشنو الفرق satisfaction الرضا job satisfaction refers to an employee's overall feeling of fulfillment and enjoyment of their job and the work. هو راضي بالوضع اللي قاعد فيه. الكالتشر هذه في العمل راضي بيها. ماشي؟ فهم قصدي فهم كيف؟ وكفيته بالنسبه له هو. لكن شنو الفرق؟ ما فيش inspiration. ما فيش innovation. ما يخترع لكش حاجه. شغله ودارها. يطلع من يجي من ساعه كذا ويمشي يصرف في وقته. بس ما يصرفش في ذهنه وقتها قاعد فيه انقصف فهم كيف ماشي ما تلقاش عنده انيشيتيف يقول ما يطلع لكش بفكره جديده ما يطورش ماكينه معنى اخر يعني اللي اعطيته له يشتغل لك عليه حسب الاوردر اوكي سو عشان نراجع الانجيجد فيرسس ساتسفايد الانجيجد ورك وذ باشن اوكي perform at consistently high level, high achiever, derive innovation and move their organization forward. Satisfied may or may not be productive. يعني حسب هو يشتغل ممكن يطلع نتيجة ممكن يطلعش نتيجة. Put their time but not necessarily their energy into their work. Okay. And take a wait and see attitude. قاعد على جنب. ما يديرش أي حاجة حسب ما يقولوا له. طيب بالرغم ان في فرق بين engagement satisfaction there is no engagement without satisfaction there is no engagement without satisfaction بمعنى اخر if you want to achieve engagement in your organization you need to work hardly so that your employee get satisfied with their work وعشان يصير الكلام هذا ماشي ما كيف ففي عده حاجات leadership support مهمة جدا في الorganization at different levels at different levels high level medium level subordinate levels كل المستويات على أصغر وحدة على أكبر وحدة المستوى العام لازم يكون فيه leadership support ثانية opportunities for professional development and growth لازم يكون عنده فرصة تتطور بشكل engaged الإنسان ما يحبش يوصل لبلاتو مرحلة معينة يوقف تجد روتينية العملية خلاص لازم في كل مرة في حاجة جديدة لازم كل مرة في حاجة جديدة فتكون فيه الفرص للgrowth ثالثة clear communication and expectations لازم يكون عارف شنو المتوقع منه أنا قاعد نشتغل في المؤسسة هذه شنو المطلوب مني بالضبط إلى أي مدى خطوط واضحة إلى حد كبير حيكون في overlap بس خطوط واضحة كيف ماشي لازم يكون عارف هو شنو المطلوب به باش يمشي ما تقعدش ماشي في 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 فراغ مش عارف روحه وين لاين يتجه عارف عنده تارجت محدد فليكسبل ورك ارينجمنت فليكسبل ورك ارينجمنت يعني انا يعني انت ما تطلبش منا من الساعه كذا للساعه كذا انا طالب منا مونتاج فهم كيف تنتجه لي ما بما يقابل هذه الساعة الثمانية هذه المنتج والعمل اللي يقابل هذه الساعة الثمانية تؤديهن ماشي كيف تديرهن قصتك أوكي أو بالتنسيق مع المؤسسة في ثلاث أنواع من الـ employees على كل المستويات أعضاء هيئة التدريس
موظفين آخرين أيا كان. النوع الأول اللي هو engaged، النوع الأول اللي هو engaged. النوع الثاني ما هوش engaged. engaged حكينا عليه تمام. not engaged اللي هم may be productive but they are not psychologically connected to their company. ما مش connected. Okay. They are more likely to miss work days. يعني يغيبوا و leave the organization. Actively disengaged. هذا الأسوأ. هذا يخرب. يخرب يعني. فهم كيف؟ يعني شو يدير؟ These employees are unhappy with their work situation and insist on sharing this unhappiness with their colleagues. قاعد وينشر في الإحباط. ينشر في الإحباط. هذا actively disengaged. Okay. ناشط في الموضوع متاعه. engaged with his disengagement. engaged with his disengagement. Okay. Percentage wise كنسب 29% engaged في المؤسسات 52% not engaged والريسك اللي هم 19% اللي هم شفتوا هاي. اوكي 19% يعني الخمس تقريبا. اوكي ناو باهي شنو حدير المؤسسة بخصوص الموضوع هذا؟ اول حاجة عشان تحسن الموضوع تاع satisfaction and engagement recognition and rewards. ديما يوصلني حتى في المكتب يعني درت شغل واجد نعم درت شغل واجد لكن ما حدش قال لي thank you publicly مش في المكاتب publicly قدام الناس. ف recognition publicly recognizing and rewarding staff مهمة جدا. اوكي ماشي. human being يبحث عن value personal value. لما ندير له قيمة يمشي لقدام. اوكي ثانية collaborative decision making. he's a human being ماهوش يعني material ماهوش tool. اوكي فيبيك تشرك في العمل اللي هو يشتغل فيه في القرار واتخاذ القرار. يعني فهم كيف لما انت تبي ينتقل من مكان لمكان كله ليش تبي تنتقل من مكان لمكان؟ تبي تنقل من وظيفة لوظيفة ليش؟ for what؟ خليه يشرك معك في القرار بلك يعطيك حل احسن بلك. اوكي فاشتراك في القرار. الثالثة creating a positive work environment وهذه اللي فيها اشياء كثيرة تحت هذا البند. اوكي كان we measure it؟ هل نحدد المستوى؟ اوكي the answer is yes. عن طريق حاجة سنفيها pulse surveys. تولي شو نسيق في المؤسسات بصفة عامة يديروا في annual surveys مستوى الرضا job satisfaction وهذا اللي يصير. اوكي ماشي. اوكي بس انت لما تدير job annual survey هذا من على مدى السنة من سنة للسنة حليني اللي بيخرب يخرب في هذه السنة واللي فترة طويلة ولا لا. اوكي فالحل الافضل ان هو يكون البلس سيرفيز. شنو البلس سيرفيز؟ شورت اند فريكوينت مش طويلة بحيث يملل منها اللويز. شورت قصير ولكن فريكوينت مرة في الشهر اربع مرات في السنة ست مرات في السنة. فهم كيف؟ لان هو والسيرفي هذا يرجع لمن؟ يرجع للامبلوي للستاف باش يعرف روحه هو وين ماشي فيعطيه هو دايركشن يعرف الجهه نتاعها هل هو ماشي صح مش ماشي صح والمؤسسه تعرف روحها وين ماشي وتعرف نقاط الضعف خصوص الموضوع. This is an example. الجالب هذه اناليتكس كمباني اناليتكس كمباني في USA ماشي يعني ترجع لها الشركات بصفه عامه في كثير من دول العالم طلع في الـ في الـ في الاحصائيات طلع في الاحصائيات فهم اخترعوا هذا هذا السكيل من الميجرمنت المتريك لقياس الانجيجمنت. اوكي هو فور دومينز مش هنخش فيه هنا لان حتى انا ما نفهمش فيه الشوري فهم قصدي كيف تفاصيل متاع. اوكي ولكن كدومينز اربع دومينز البيزك نيدز نتاع الفاكولتي نتاع الستاف موظفين ثانيه انديفيدوال كونتريبيوشن نتاعها كل وحده عندها قدامها مجموعه ستيتمنت الثالثه التيم وورك العمل الجماعي
والأخيرة اللي هي الجروث، النمو والتطور متاع الأملويين. Conclusion: importance of engagement. Engagement is critical to maintaining educational equality and achieving organizational goals. Okay. The role of understanding: leaders must create a supportive and empowering environment. ثلاثة البنفيت، it benefits every one. Engagement. And thank you. It covers. أترك المجال للأستاذ استبرق نشاد والمهندس فتحي الفزاني من فريق الجودة الشاملة الموسع ليلقي الضوء على أهم التحديات والعقبات التي تواجه الجودة في الجامعة الدولية، لعقب بعد ذلك جلسة brainstorming حول كيفية تعزيز مشاركة أعضاء هيئة التدريس والموظفين في تحسين الجودة داخل الجامعة الدولية. نحن طبعاً مكلفين من إدارة الجودة الشاملة في الجامعة. فتحي فزاني وزميلي استبرق النشاد نحكي برزنتيشن على الكواليتي ايشوز. محتويات العرض التقديمي حتكون الاهداف من العرض التقديمي شنو، بعد ما نكمله شنو نقدروا نقعدوا عارفين ومطلعين عليه شنو، التحديات اللي تواجه الجوده مع اعضاء التدريس، مقدمه عن معايير الاعتماد، معايير الاعتماد المؤسسي واعتماد البرامجي، مراحل وخطوات اعداد الدراسه الذاتيه. الأهداف عندنا، الأهداف شنو نطلب إحنا بعد ما نكملوا العرض هذا، إن توحيد المفاهيم والمصطلحات، مشاركة أعضاء هيئة التدريس في تحسين العملية التعليمية، التعرف على معايير الاعتماد، التعرف على الدراسة الذاتية، مراحل وخطوات إعداد الدراسة الذاتية. التحديات تواجه الجودة مع أعضاء هيئة التدريس. أول واحدة ضعف الاستجابة لنماذج تقييم، ضعف استجابة في تضمين أعضاء هيئة التدريس الخطة الاستراتيجية وتعبئة نماذج توصيف المقرر، ضعف التعامل مع منظومة المناهج الإلكترونية، عدم الدراية الكافية عن الدراسة الذاتية وأهميتها وما دورهم فيها. بالنسبة للنقطة الأولى والثانية والثالثة، نطلب من حضراتكم أنكم تكتبوها في البيبر قدامكم عشان هذينا نبدأ بيها السيشن الثانية بعدين. النقطة الأخيرة اللي هي الدراسة الذاتية، في نهاية المحاضرة هذه إن شاء الله حنكون عرضنا أهم المفاهيم كيفية الدراسة الذاتية بالتفصيل بتاعها وبين خطوة خطوة إن شاء الله. توحيد المفاهيم والمصطلحات، في عندنا في مفاهيم ومصطلحات لازم تكون متوحدة ما بين الجميع عشان كلنا نقدر شنو نفس المفاهيم ونفس المصطلحات. عبارة عن المعيار، المؤشر، الشواهد والأدلة، الاعتماد، الاعتماد المؤسسي والبرامجي والآليات والإجراء. المعيار عبارة عن شنو هو؟ عبارة عن يتكون من مجموعة مؤشرات يبين مقياس أن هل المؤسسة قادرة أو لا. حاجة تانية، المؤشر هو مقياس ممكن يكون كمي أو يكون شنو نوعي، مع مرور الوقت يبين هل المعيار هذا يتحقق ولا لا. في عندي الشواهد والأدلة اللي هي عبارة عن المستندات التي يجب أن تكون متاحة، مثلا محاضر الاجتماعات، التقارير السنوية، المقابلات الشخصية، سجلات الحضور والغياب، مستندات، أي مستند يحقق لي المؤشر لازم هذين يكون من ضمن شنو الشواهد والأدلة، ولازم يكون متاحة ومحتملة. الاحتماد اللي هي شنو تكون، اللي هو يكون تعريف متاحة أن المؤسسة أو البرنامج استوفى الحد الأدنى من متطلبات الاحتماد وتمنح فيها وثيقة من مركز ضمان الجودة المهتم. وحيكون عندنا اعتماد مؤسسي واعتماد برامجي، أي مؤسسة أو برنامج لازم تحصل على الاعتماد المؤسسي ومن ثم الاعتماد البرامجي. الاعتماد المؤسسي مركز على المؤسسة والمرافقة متاعها، البرامجي على البرنامج متاعنا. الآليات هو مجموعة من الإجراءات، مش نفذ شيء معين، الإجراءات هي مجموعة من الخطوات لتنفيذ شيء معين. حبينا بس نأكد على المصطلحات هذين، لأن في أي دراسة ذاتية، أي نجدة دراسة ذاتية لازم يمر عليها المفاهيم هذين ونكون الموحدات للجميع. آليات الاعتماد، بشأن نوصل الاعتماد لازم نمر بثلاث خطوات، هو الترخيص الفني أو الترخيص الإداري، الاعتماد المؤسسي، والاعتماد البرامج. بالنسبة للترخيص الفني أو الترخيص الإداري، الترخيص الفني هذا يدار لما يكون البرنامج مازال جديد،
قبل اصلا ما نبدا نستقبل الطلاب نبدأ نحن نديروا الترخيص الفني او الترخيص الاداري مده سنه. خلال السنه هذه يكون احنا نشتغل على الاعتماد المؤسسي والاعتماد البرامجي. طبعا الاعتماد المؤسسي والبرامجي في اعتماد محلي واعتماد دولي على حسب المؤسسه شنو تبي تاخذ. نحن كدوليه طبعا دي متطلبنا الاعتماد الدولي يعني يكون عندنا محلي ودولي. بالنسبه للترخيص الفني اللي هو عباره عن اذن المزاوله، يعني انت ممكن تقدر تبدا في البرنامج تاعك تستقطب في طلاب وكذا. اعتماد المؤسسي في مستندات مهمه لازم تكون فيه اللي هي الخطه الاستراتيجيه والدراسه الذاتيه. الدراسه الذاتيه اللي هو يوضح واقع المؤسسه على ارض الواقع، شنو هو واقع المؤسسه. بعدها النقطه الثالثه اللي بعدها اللي هو الاعتماد البرامج. آليات الاعتماد عبارة عن الجدول هذا يوضح كيف ما قلنا عندنا اعتماد مؤسسي واعتماد برامج. لكل اعتماد عنده عدد من المعايير، تمام؟ المعايير هذين فيهن مجموعة من المؤشرات. مثلا ناخذ مثال اعتماد المؤسسي يعتمد على شنو؟ على الآليات المعتمدة، يعني يركز بشكل أساسي على الآليات المعتمدة. الاعتماد البرامجي يركز على الإجراءات المعتمدة، يعني سبيسيفيك للبرنامج بروح. أنا نحكي مثال واحد لأن كل برنامج خصيته وكل برنامج ومعاييره على حسب البرنامج هو علشان مقدم. عبارة عن هذا مثال بس. نفس ما وضح الفنان المثلي إن هذا مجرد مثال على برنامج معين. كل برنامج عنده مثال هذا يوضح الاعتماد المؤسسي البرامجي والمعايير اللي تمشي. كيفية التقييم للحصول على الاعتماد؟ نحن مثلاً كمثال مثلاً مركز ضمان الجودة اللي عندنا ماشي عليه الديمينج سايكل اللي هي بلان دو تشيك أكت، هي دائماً تخدم على التحسين المستمر. مثلاً المعيار، مثلاً أنت باش تجيب في المعيار مثلاً هذين التقييمات متاعي هو يقدم على المقياس الليكرت الخماسي 0 1 2 3 4 واحد تخطيط اللي هي بلان. أنت داير خطة يعطيك واحد، داير خطة ومنفذها دو تاخذ اثنين، داير خطة ومنفذها ومقيمها اللي هي تشيك تاخذ كم؟ 3. ومقيمها وداير تحسين أكت تاخذ عليها شنو؟ 4. المجمل معايير الحصول على الاعتماد يجب الحصول إلى نسبة 65% لكل معيار، ومجمل معايير لازم تاخذ فيه 70%، هذا الحد الأدنى للحصول على الاعتماد. الدراسة الذاتية هنقف على بعض المفاهيم اللي هو التقييم الذاتي والخطة الاستراتيجية والدراسة الذاتية. أول ما نبدأ نبدأ على التقييم الذاتي، قيمنا نفسنا ذاتيا، طلعنا نقاط القوة ونقاط الضعف. نقاط الضعف حطينا لها خط التحسين، نقاط القوة ما سيبناهاش حطينا لها التحسين. يعني مش الحاجة نلقى أنا عندي فيها نقطة قوة معناها عندي أتركي، لا، إحنا نحسنوها ونطوروا منها. لما كملنا المؤسسة والبرامج بناء على WPE جبنا خطة سميناها خطة الاعتماد الدولي، شملنا جميع نقاط القوة والضعف وخط التحسين والتطوير. بعدها يجي عندنا الخطه الاستراتيجيه. من ضمن متطلبات الاعتماد اللي هي لازم كل برنامج او كل مؤسسه عندها خطه استراتيجيه واضحه. اشهر نموذج اللي هو نموذج سوات اناليسيس. بالنسبه للدراسه الذاتيه تشمل التقييم الذاتي كيف ما قال الزميل تستبرق، تشمل خطه استراتيجيه اللي هو تشخيص تحليل واضح حراها اللي هي نقاط القوه، لو عندي نقاط قوه نطورها ولو عندي نقاط ضعف ندير لها شنو خطه تحسين. الدراسه الذاتيه عباره عن شنو؟ تخطيط وتقويم وتقييم. أنا بس نضيف حاجة إن الدراسة الذاتية تستخدم لما نبي نقدم أنا على الاعتماد، تقييم ذاتي لما نبي أنا نبي نحسن من وضع البرنامج أو وضع المؤسسة. تعريف الدراسة الذاتية توصيف وتشخيص الوضع الراهن في المؤسسة التعليمية وتحديد مواطن القوة والضعف وأساليب التحسين والتطوير. تمام. متطلبات اعداد دراسه ذاتيه، اول حاجه عباره عن عندي دعم الاداره العليا، مشاركه واشراف ومتابعه، لازم هذه. الحاجه الثانيه تشكيل فرق من ذوي خبره، استعانه مثلا باستشاريين. توفير الامكانيات المطلوبه، توسيع قاعده المشاركين في الاعداد والتنفيذ. هذه اللي ممكن حكى عليها الدكتور عادل بدري هي الانجيجمنت، هذه اهم حاجه.
جميع مكونات المؤسسة ومشاركة المستفيدين وأصحاب المصلحة والطلاب أعضاء التدريس، المصداقية والشفافية في الدراسة الذاتية بتاعك، والدعم الوثائقي لجميع المستندات. هلنا الحكينا علينا بدري الشواهد والأدل. تشكيل فريق القيادة لأي لجنة للدراسة الذاتية لازم يكون عندي المنظمة، يكون عندي فريق قيادة أو لجنة للدراسة الذاتية. تشكيل فريق القيادة اللي يتكون من رئيس فريق هو شخص يمثل الإدارة العليا، يكون مصدر المسؤوليات، أعضاء الفريق ومن ضمن أعضاء الفريق ومدراء البرامج. مرسق الفريق هو مكتب ضمان الجودة. من فريق القيادة توفير الدعم المادي والمعنوي للجدول الزمني والمتابعة الأعمال. تمام. من بعد خلاص شكلنا فريق قيادة، توا يبدأ يشكل فريق إعداد الدراسة الذاتية. فريق إعداد الدراسة الذاتية رئيس الفريق يكون مدير مكتب ضمان الجودة. أعضاء الفريق دائما ما بين 8 أو 9 أشخاص، ومن ضمنهم أعضاء هيئة التدريس والطلاب. منسق الفريق يكون منسق ضمان الجودة. شن مهامه ممكن الفريق الأساسية؟ عبارة عن تهيئة والإعلان، ملصقات ونشرات ندوات، إعداد وخطة تنفيذ وتشكيل فرق مساندة. أنت مثلاً دراسة ذاتية حط لها جدول زمني معين، لازم تدير عليه خطة بتمشي بها من A to Z. تحديد وإعداد أدوات لجمع وتقييم البيانات، تكليف فرق الفنية المساندة للأعمال، توفير وإعداد وتحليل البيانات النهائية. مراحل إعداد الدراسة الذاتية. المرحلة الأولى اللي هو التحليل بأين نحن الآن سواء كان للمؤسسة أو للبرنامج، تحديد توجه الاستراتيجي صياغة الرؤية والرسالة والقيم، صياغة الأهداف، والمسؤول عن التنفيذ. المسؤول عن التنفيذ هو فريق إعداد الدراسة الذاتية زائد آخرون من هم اللي هو سواء كان المؤسسة أو خارجها المؤسسة، أعضاء التدريس وموظفين الطلاب، وخارجها اللي هو جهاز التوظيف وأولياء الأمور. خطوات مراحل الدراسة الذاتية عبارة عن لازم تكون لدينا بيانات وصفية للمؤسسة، نوعها، طبيعتها، أدائها، حجمها، نبذة عن المؤسسة، برنامج تعليمي والأهداف والاحتياجات، منهجية إعداد الدراسة الذاتية، أسماء ودرجات لأعضاء التدريس، تحليل دقيق لواقع المؤسسة، البرامج وأدائها، خطط وآليات تعزيز نقاط القوة وتحسين الضعف، ملحق بالشواهد والأدلة. Thank you for your attention. نحن مقسمين فرق صح؟ كل فريق قدامه ورقة، تمام؟ نحن دارين البرين ستورمينج سيشن هذا على حسب التحديات هذينا نحاولوا تديروا حلول وكيف تكونوا انجيجمنت انتم من خلال مكتب ضمان الجودة في الكلية، تمام؟ يعني الورقة هذه حيكونوا فيها أعضاء الفريق ويكون فيها سامري في النهاية، مدة السيشن هذا 20 دقيقة، تمام؟ من بعد ال 20 دقيقة هذينا توصلتوا للسامري هذا، كل حد من الفريق يتكفل انه يعطينا سمري بخصوص المشاكل اللي طلعون على حسب النقاط هذين، ولو في نقاط اضافيه انتم لقيتوها تقدروا تحطوها هنا. المنظومة الإلكترونية متاحة للجميع، لكن مع الأسف وهذه أنا عصرتها بروحي ما فيش حد يفتح فيها ريجولار، ما يفتحوش فيها يوميا بحيث أن يشوفوا شنو صار في الصبح. أنا نفتحها في الصبح ونفتحها في نهاية الدوام شوف شنو صار وشنو جاء، فهذه مشكلة تحترضنا هنا. ما فيش واحد يفتح في المنظومة بشكل منظم، تمام؟ وما هو الخط مش خطي عدم فتح المنظومة ولا يوجد شني المتابعة الفعلية، يس ما فيش فيها متابعة فعلية. ثاني حاجة معلش الخط يعمل والله سوري معلش لا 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 مش تقدر تشرحي لا استني. أعضاء التدريس كثرة الأعباء، في أعباء طبعا. ليش ما فيش تجاوب مع ثابت النماذج التقييم؟ إن في إيش أعباء مثلا مواجدة على أعضاء التدريس وعلى إيش أيضا الموظفين. مرات واحد يبي يعبي لكن عنده مشغول ومشغول ومشغول، فبالتالي ما يعبيش النموذج. هذه من ضمن الأسباب. سبب آخر يعني يواجهنا في الدولية، مرات ضعف النت، مرات الجهاز يقعد ثقيل ما يفتحش، فالواحد إيش معاه اللي بنفتح اليوم ما فتحش معايا، نسيبه بكرة نسيبه بعد بكرة، فما نتجاوبش مع الـ الاستبيانات اللي مزوزة لنا. السؤال الثاني هو ضعف استجابة
استجابة في تضمين أعضاء تدريس والخطة الاستراتيجية أيضا نفس السبب اللي قلناه في البداية، إن في أعباء كثيرة على أعضاء التدريس وعلى الموظفين، وأيضا قلة الخبرة لبعض أعضاء التدريس والموظفين في التعامل مع الكمبيوتر، في اللي ما يعرفش يتعامل معاه، في اللي ما دزيله استبيان ما يعرفش كيف يعبيه وكيف يدزه، فحتى هذه تدير في مشكلة. أيضاً عدم قناعة بعض أعضاء التدريس والموظفين بأهمية الاستبيان. مرات يجي الاستبيان يقول يلا ما عليش نديره وعليش نعبي فيه وشنو فايدته واوا، فيرخي. بعض أعضاء هيئة التدريس قلنا ما يستخدمش التقنيات، ما يعرفش يعني، وقلة المهارات في استعمال الحاسوب هذه مكررة. ايضا بعض اعضاء التدريس والموظفين سوري مش الموظفين، اعضاء التدريس ان هم غير قارين، يعني ما هماش موجودين معنا بشكل دائم بحيث انه يعطي الاستبيان هذا اهميه، يعني يجي يعطي محاضرته يعطي شغله و يعني الاستبيان مثلا ما يهمنيش، مش شوري مش شكي فما يعبيش الاستبيان. فمهم جدا ان يكون الدكاتره قارين فيها. ايضا عدم ملائمه بعض الاستبيانات للأشخاص المستهدفة، يعني الاستبيان بروحه ما يكونش مثلا مدير بشكل متقن أو له معيار معين بحيث أنه يستهدف الناس المعينة المفروض هي تعبي، يكون في شور نقص في الاستبيان أو ما هوش واضح. المهم جدا أن بعد ما نعبوا الاستبيانات ما يجيناش الفيدباك منها، ما يجينيش ردود مثلا انا عبيت الاستبيان واهتميت وكتبته ودرته وحطيت وكتبته وكملته، بعدها خلاص شن صار شن نتيجه الاستبيان، المفروض يردوا لي الجهه اللي دزت لي المفروض ترد الفيدباك باش نعرف انا استبياني او شنو النتيجه من الاستبيان هذا وشنو اهميه الاستبيان وليش احنا درنا. تمام. الجزء الثالث اللي هو ضعف التعامل مع المنظومه والمناهج الغير الالكترونيه، ضعف استخدام التقنية، نفس الكلام مكرر في البند الأخير. طبعا أول نقطة ضعف الاستجابة لنماذج التقييم، نحن كموظفين أو أعضاء هيئة التدريس جميع الموظفين نحن كلنا يجونا تقييمات، طبعا ضعف الاستجابة لنماذج التقييم أول سبب أن مرات يظن الموظف سواء جديد أو قديم أن ما فيش سرية في التقييم هذا، أن مرات لا أنا هنجاوب بس هيطلع إيميلي أو شيء أو شيء معين، هذه أول حاجة. طول وتعقيد صياغة التقييم مرات انه يكون طويل واجد وان لا خلاص خليني نختار هيك نقاط وخلاص، وان التقييم يمشي هيك عشوائي مش بالتدقيق. ثالث شيء انه يجب تخصيص نماذج التقييم، يعني تخصيص يعني تدقيق في الجمل وان تكون مختصره وان تكون موضحه اكثر، توضيح يعني يقعد باين انه هو شن انت شن مطلوب مني يعني انا باش انا نقيم، ان شيء ذاتي او شيء بابليك انه هو يكون حاجه صح مطلوبه مني انا نقيمها كجميع ولا انا كشيء ذاتي. وضع خبير، يعني أن يكون مع الموظف مجموعة الموظفين يكونوا معهم عضو هيئة التدريس، أن يكون يعني أكثر دقة في اختيار صياغة التقييم. عدم وجود نتائج، طبعا هذا حتى هو شيء نفس النقطة اللي مبدري أن نحن به أنا قيمت أكثر من استبيان، جيت قيمت تقييم أكثر من تقييم بي، وأنا بنعرف من معايا من ضدي ومن معايا في الشيء هذا، فما يجينيش أنا إعادة على أنا إجابتي. فأنا أوكي دكتورة نجيبة ركزت حتى على شيء مهم بكل، قالت أنه لازم يجيني أنا يعني يكون زرع ثقافة التقييم، يعني يكون في ورش عمل تزرع ثقافة التقييم أو كيف نحن نتعامل مع التقييم، أو حتى يكون في شرح مفصل أني أنا كيف نقيم، يعني مثلا مش الموظفين القدم أو اللي عارفين التقييمات كيف، بس نحكي عن الموظفين الجدد أني أنا مش عارف التقييم هذا شنو أو كيف يتم أو كيف يكون. ضعف استجابة تضمين أعضاء التدريس، يعني لازم أعضاء التدريس يكونوا مشاركين في التقارير. عندنا ضعف التعامل مع مناهج التعلم الإلكتروني، ضعف التعامل مع مناهج التعلم الإلكتروني يعني مش كلنا نفس المستويات وفي مستويات يختلفا، في مستوى يعني على سبيل التوضيح أن مثلا عند مثلا الإدارة موظفين الإدارة هيكونوا يختلفوا عن موظفين مثلا
نقول مثلا كان شؤون الطلبة موظفي الإدارة اللي مستويات يختلفة في الإدارات، حتى تقييماتها يكون يختلفة، فهنا هيكون في تحديد. نرد برضو لنفس النقطة أن تخصيص التقييمات، تخصيص الصياغة هي اللي هتوضح أكثر نحن كيف هيتم التقييم والنتائج التقييم. بخصوص البند الأول اللي هو ضعف الاستجابة لنماذج التقييم، يعني واحدة من الحلول إن هو عضو التدريس يكون عارف التوصيف الوظيفي بتاعه وعارف المهام وعارف الواجبات اللي هي تقع على عاتقه عشان إن هو يقوم بالموضوع هذا. ولازم الحاجة الأخرى إن هو يعرف برضو أهمية التقييم، إن النتائج هي تأخذ بعين الاعتبار ويتم استخدامها في صناعة القرار. لو عضو التدريس تم توضيح الأمور هذه له من الأول أكيد هو راح يلتزم بالتقييم. النقطة الثانية اللي هي بخصوص تضمين أعضاء التدريس في الخطة الاستراتيجية وتعبئة نماذج التوصيف المقرر، ممكن واحدة من حلول تدريب أعضاء التدريس إن هم كيف أصلا يعبوا النماذج تاعت توصيف المقررات. والحاجة الأخرى لو إنه مش عارف ممكن يستدعوا أو يشارك في لجان تطوير المناهج في الكلية عشان يعرف إن هو كيف يعبي النماذج هذه، وبالإضافة إن هو لازم يشارك برضه في كتابة مواصفات المنهج قبل ما يبدأ في التدريس بتاعه عشان يعرف إن كيف يعبي النموذج. بالنسبة لضعف التعامل مع الموديل، أول حاجة تدريب أعضاء التدريس، بعض منهم ممكن يكون مش عارف. الحاجة الأخرى بالنسبة للنقاط كلها أنا أشوف إن هي يعني المشكلة الأكبر تقع على الكلية. لو إن الكلية هي ملزمة عضو التدريس هو أكيد راح يطبق الموضوع هذا، ولو هي التابع فيه أكيد راح يقوم به. شو الحاجة الأخرى نبي نقولها، في حاجة اسمها منتورينج سيستم تقريبا أو منتورينج بروجرام، هذا المفروض تقدم لكل عضو التدريس بعد ما يجي يلتحق. إذا كان عارف أو مش عارف لازم يعرف الرولز اللي هنا في الكلية والواجبات اللي عليه، يطلع على التوصيف الوظيفي، يطلع على العقد أكيد مكتوب عليه إنه هو لازم يقوم بالواجبات هذه. ولو إن في نظام محاسبة في النهاية أكيد هو برضه راح يلتزم، أو نظام تقييم. أنا راح نعطي مثال على كلية الصيدلة، إحنا عندنا عضو التدريس في نهاية كل عام أكاديمي مثلا مكتب ضمان الجودة يقيم فيه، هل هو قيم جميع ما هو مطلوب منه ونعطيه تقييم، نعطيه السكور وتوصل النتائج. في الحالة هذه أكيد هو السنة الجاية راح يحاول يلتزم عشان يأخذ تقييم أعلى. لو إني مثلا نعطي بتاع تطوير المناهج نسأل هل هو يشارك في تطوير المناهج، هل هو يدير في توصيف المقررات، أكيد لو المرة هذه واخذ ضعيف السنة الجاية راح يحاول قدر الإمكان. فعملية التقييم أو عملية المراقبة عضوي التدريس مهمة جدا جدا. إحنا في الفريق حسب ما ركزنا حسب مطلب منا على الحلول للمشاكل اللي نعرضن، ثلاث مشاكل اللي نعرضن. أول حاجة اللي هي ضعف الاستجابة للتقييمات. إن جنرال يعني ضعف الاستجابة للتقييمات لما يكون واحد يعني إحنا لاحظنا يعني لما نلاحظوا إن عضو هيئة التدريس مش مشارك واجد، ممكن الانجيجمنت لو أنت يو انجيج عضو هيئة التدريس فيها حيكون عنده حس روح إنه هو ريسبونسبل في الحاجة هذه، فحتكون الإشراك فيها أو الاستجابة أكبر، واحدة من الحلول. ثاني حاجة لازم من البداية من التعاقد لما يكون في orientation week أو orientation day أو orientation course للعضو هيئة التدريس، من البداية تنحط في كتاسك أو responsibility للعضو هيئة التدريس. من هنا خلاص من البداية قد هو عارف كيف حيدير. بلس ممكن يكون كيف الorientation ينحط كنموذج للتقييم وكيف ممكن يتعبى. حاجة الأخرى من الحلول اللي قلناها إحنا والفريق إنه لازم نوروا الاوتكم بتاع التقييم هذاهي، بهي انت قيمت، لو ما حتقيم الحاجه هذه شنو حدي شنو حيكون الاوتكم منها، برضو الحاجه هذه حتشجع عضو هيئه التدريس. قانونيا برضو اللائحه ودليل عضو هيئه التدريس لازم تتضمن الشيء هذاهي فيها. الحاجه الثانيه اللي اتفقنا عليها احنا والفريق اللي هي ضعف التعامل في مع منظومه المناهج او المودل، نفس ما شيء الفير اوف انون، اغلب اعضاء هيئه التدريس او جزء منهم خلينا نقوله يكونوا مش عارفين كيف ماشيه المنظومه، فعشان هيك ما يكونش فيهم ما عندهمش استجابه واجد عليها. فنفس ما قلنا في الاورينتيشن لازم يكون متضمن الشيء هذا، ينعطى دوره تعريفيه على المودل وكيف يستخدم. أعضاء التدريس لاحظوا فيهم نفس من ذكرت بدري ملاحظة، خصوصاً البارت تايم ممكن يكونوا استجابتهم قليلة للموضوع هذا عشان الانجيجمنت بتاعهم أقل. فكل ما يكون في اورينتيشن للمنظومة كيف ماشية وهو كيف ممكن يدير أبلودينج، برضو الحاجة هذه حتساعدهم أنهم هم يكونوا، بالإضافة إلى زيادة الأكتيفيتي على المنظومة سواء كان من assignments من discussions أو حتى من كويزز على المنظومة. فهذين هن الحاجات اللي احنا شفناها كفريق اللي ممكن يزيد الانجيجمنت لاعضاء هيئه التدريس. احنا زي الجروب هذا فهمنا ان نحن اللي نديروا الحلول للتحديات اللي اعطيتوهن لنا، وضمننا الستودنتس والاعضاء هيئه التدريس. اوكي، ففي ضعف الاستجابه لنماذج التقييم
في ضعف الاستجابة لنماذج تقييم قلنا بالنسبة للستودنت عادة نديروا لهم في سيبريت سيشن باش نجبروهم انهم يخشوا يقيموا مثلا في نهاية المادة او نهاية البلوك. الحاجة الأخرى التيتشر اللي هي ندزولهم في إيميل وريمايندر باش يقيم، والحاجة اللي تخلي الواحد يستجيب اللي هو الامبروفمنت للتقييم متاعه، يعني لو كان عندك كومنت في تقييم معين وانت خذيت أكشن على الموضوع هذا أكيد حيستجيب لك مرة أخرى، يعني لو دار شكوى أو لو دار كومنت أو لو دار حاجة بالذات الطلبة وأعضاء التدريس لما يقعد فيه نقاش للتقييم هذا وندار امبروفمنت أو أكشن فأكيد حيكون في استجابة مرة أخرى. الثانية اللي هي ضعف اندماج أعضاء التدريس في الخطة الاستراتيجية، طبعا هذه سياسة تتبعها أي إدارة أو أي كلية أنك تضمن الطلبة وتضمن أعضاء التدريس في اجتماعاتك إذا كان في اجتماعات خطة استراتيجية أو في Curriculum Development Committee اللي هن لجان Development Committee أو لجان التوصيف. ضعف التعامل مع المودل، طبعا زي ما قال اغلبهن او اغلب زميلاتي اللي هي المنتورينج سيستم او الوركشوب اللي قبل ما يبدا اي حد يشتغل من اعضاء هيئة التدريس او الطلبه في الاورينتيشن دي لازم يندار اورينتيشن او وركشوبس على المناهج الالكترونيه، لان في ناس واجد عندهم الخوف من الحاجة الجديدة يعني لما يفتحها وهكي، فلما تقعد عنده دراية على الموضوع في البداية أكيد حي انجيجد مع المناهج. عدم الدراية في الدراسة الذاتية، أعطانا أستاذ دكتور أحمد الأوجلي فكرة على كلية البشر اللي هي خلوا مجموعة من الطلبة تدير دراسة ذاتية بروحهم، يعني خلوهم يجتمعوا ويديروا دراسة ذاتية وعطوهم النتيجة بخاطي طبعا دراسة ذاتية دارتها اوريدي الكلية، فهذه كانت فكرة كويسة. الحاجة الأخرى اللي هي أن انفولف الستودنت وأعضاء التدريس في الميتنج اللي يديروا في أي لجنة دراسة ذاتية في الكليات. بالنسبة للنقطة الأولى اللي هي ضعف التواصل الاستجابة، فالسؤال الفكرة الرئيسية هي الأسئلة نفسها. شكرا. اعتقد في عيب متكرر في الاسئله ان هي تجد الفورماتنج بتاعها شويه يا اما مش مفهوم يا اما ممكن يحتمل اكثر من اجابه، فسواء طالب سواء عضو هيئه تدريس يجد يتواصل معنا اكثر مره انا ام نوت شور شو المفروض ان نجاوب. والحاجه الثانيه ان هي تكون سو ماني كويشنز، يعني السيرفي 15 16 صفحه الطلبه يملوا، او المشكله الاكبر ان هو جاست راندوملي يختار الاجابات، فبالتالي صح هو تعبى السيرفي بس النتائج اللي منها مش ما ينفعش تعول عليها. النقطه الثانيه الكويشنز قلنا هذه بتاع الكويشنز هنا محتاجين شويه اعاده صياغه. الاعضاء التدريس لما يجدوا الغالبيه في الكليه اعضاء التدريس متعاونين ما عندهمش الانجيجمنت اللي دكتور عادل دعا عليها، ما عندهاش الانترست، ما عندهاش يعني مش هامه الموضوع، هو جست هو جاي يدرس ويصحح امتحانات وذاتس ات. سو التطوير والفكره هذه شويه مش باله، فايضا يا اما هيديرها بسرعه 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 يا اما هيديرها وتكون الاجابات ايضا مش معتمد عليها. الويكنسز والانستراكتورز تقريبا كل حكى عليها. نديره في ورشه عمل بس احيانا لما تجد ورشه عمل في وحده في بدايه السمستر او بدايه السنه الأستاذ أو الطالب يجي جاي جديد مش مركز فيها 100% نلقوا أن نفس الحاجات اللي شرحناها في ورشة العمل مازال متكررة أو مازال ما انحلتش خلال السمستر، فأعتقد أن هي تجذأ لو ينفع أن هي تجذأ أو يقعد في زي consultation visits، يعني زي ما الأستاذ مطالب أنه هو عنده office hours يقعد في عنده ساعات معينة مع الخصصين التقنية اللي موجودين في الجامعة. ويس الطلبة أحيانا واجد يحسوا أنه هو باينة لو عبيت السيرفي لا تسي الامتحان الخاص بالامتحان تقييم جودة الامتحان هو حاس أننا خلاص المادة درتها هو الامتحان فاينل، فحتى لو عبيتها مش هيكون في عائد علي أنا كطالب، أو يقول بهي أنا عبيتها بس على الأغلب مش هياخذوا كلامي. الديستراست هذا ما بين الفاكولتي ما بين الطلبة في مسألة السيرفي. والآن نفسح المجال للمشاركين في مسابقة التميز، المسابقة التي تقام للمرة الأولى والتي ستقدم لأفضل ممارسة للجودة أو تلك المشاريع التي أدت إلى تحسين الجودة في كليات ومراكز وإدارات الجامعة. حيكون في بوسترز من مختلف الكليات، كل حد حيطلع يعطي بوستر تايم شوية سنسيتيف 5 minutes وبعدين حيكون اللي بعده. أول كلية حتكون كلية الأمس. السلام عليكم، أتشرف أنا نهى النعاس اليوم بالتواجد أمامكم لعرض تجربة كلية العلوم الطبية التطبيقية في تفعيل
الإشراف الأكاديمي بالكلية. بداية حنقولوا أن أهمية الإشراف الأكاديمي في الكليات وفي مؤسسات التعليم العالي هو ركيزة أساسية تضمن أداء أو تحقيق البرنامج لأهدافه التعليمية. لازم يكون في شخص يقوم بهذه المهمة، وهو عادة يكون أحد أعضاء هيئة التدريس، ومسؤولية هذا الشخص هو مراقبة أو تنفيذ بعض المهام التي تضمن تطبيق العملية التعليمية وفقاً لما تم التخطيط له. مرينا بعدة مراحل في الكلية من أجل تحقيق مفهوم الإشراف الأكاديمي، فكانت المرحلة الأولى هي إقرار أو لماذا نحن في الكلية محتاجين إلى تفعيل عملية الإشراف الأكاديمي. ببساطة زي ما مرت كل كليات الجامعة بعمليات الدراسة الذاتية، ولأن الدراسة الذاتية ما هيش مجرد وسيلة للتقديم للاعتماد بل هي وسيلة للتحسين، فتقدمت الدكتورة مدير مكتب الجودة بالكلية إلى مجلس الكلية بعرض فكرة تطوير مهام منسق الوحدة التعليمية إلى مهام المشرف التعليمي الأكاديمي، وبالتالي نكون حققنا بعض أو جزء من فوائد الدراسة الذاتية في عمليات التطوير. وبالفعل تم مناقشة الموضوع حظى في مجلس الكلية، تم تكليف، تفضل الدكتور أستاذ دكتور عميد الكلية بتكليف 2 من أعضاء مجلس الكلية بالبحث وبدراسة مفهوم الإشراف الأكاديمي وبالنظر في المهام المناطة إلى الإشراف الأكاديمي في الكليات المناظرة وعالميا، وكلفهم بتقديم مقترح، وبالفعل تم تداول هذا المقترح وتم مناقشته في مجلس الكلية إلى أن توصلنا إلى تحديد تعريف ومهام للمشرف الأكاديمي تتناسب مع طبيعة البرامج التعليمية المطبقة في الكلية. وبعد الخطوة هذه طبعاً جاء، أو قبل ما نبدأ الخطوة الثانية، هذا ملخص بعد إذن عميد الكلية، لخصنا المهام اللي موجودة في لائحة الكلية المحدثة للمشرف الأكاديمي. بس إمبريف بدل ما نعاود الكلام هذا كله، مهام المشرف الأكاديمي واضحة جداً في كونه يلعب دور أساسي ويقوم بعملية ملاصقة ملازمة متوافقة مع تنفيذ العملية التعليمية بالنسبة للطالب، بالنسبة لعضو التدريس، بالنسبة للإدارة. يعني الملخص أنه هو حلقة الوصل ما بين الأطراف المعنية بالعملية التعليمية، وهو جزء مراقب، ولأنه عنده نظرة أكاديمية وبالتالي سيكون له رأي مجدي في تحسين عمليات التعلم والتعليم والجودة في الكلية. جاتنا المرحلة الثانية من هذا التطبيق، وهي ورشة عمل، حيث كلف عميد وكيل الكلية بإنشاء ورشة عمل. ورشة العمل هذه استهدفت عدد من أعضاء التدريس أكثر من العدد اللي إحنا محتاجيننا، بسبب شنو؟ أو بهدف نشر ثقافة الإشراف الأكاديمي ما بين أعضاء هيئة التدريس. واللي ميز ورشة العمل هذه بصراحة تميزت من بدايتها أن لها أهداف محددة، والأهداف هذه كان أهمها أن المشرف الأكاديمي يجب أن يكون على إلمام ودراية تامة بكل مجريات العملية التعليمية في الكلية حتى يستطيع أن يقوم بدوره كمراقب للعمليات المنفذة في الكلية. منها الحاجات اللي تعرف عليها سبل التواصل، تعرف على الهيكل التنظيمي، تعرف على الوحدات والإدارات والمكاتب ذات الصلة التي تتأثر أو تؤثر في عمل المشرف الأكاديمي، وأيضاً كيفية التواصل معهم. اللي كان نجده هنا اللي جدير بالذكر هنا إن قبل المرحلة الثالثة أن ورشة العمل هذه خرجت بمجموعة من النتائج، اللي منها عدد التقارير اللي لازم ينتجها المشرف الأكاديمي، خطة عمل المشرف الأكاديمي، الناس متدربين هم اللي حطوها، النماذج المستخدمة وكانت نماذج إلكترونية بحيث عملية المراقبة تكون عملية ناتجة عن الشيء كما يجب أن يكون، كيف نديروا له نموذج بحيث نراقبه، وبعد ما نراقبه كيف نديروا عمليات التصحيح اللي تضمن عدم تكرار الأخطاء. حالياً نحن واصلين في مرحلة تنفيذ مهام المشرف الأكاديمي، كلفنا عدد من أعضاء التدريس للقيام بهذه المهمة، استلموا المهام. أول خطوة درناها نشر ثقافة أو نشر معلومة من هم المشرفين الأكاديميين وشنو مهامهم على مستوى الكلية في البرامج التمهيدية، سواء للطلبة سواء لأعضاء التدريس سواء لفريق العمل. وبدينا في استخدام كل النماذج وكل ما قمنا به. خلاص؟ أوكي.
ندير نكمل خلاص انا كملت كملت اوريدي فها بس حاجه واحده نبي نقولوها ان حاليا احنا في حاجه الى عقد اجتماعات اسبوعيه مع المشرفين الاكاديميين. طبعا عمليه اسبوعيه معناها عمليه مرهقه جدا، ولكن في الوقت الحالي لان النظام هذا جديد على الكليه بالكامل، بس ان شاء الله عندنا قرار ان بس تستقر الامور حيقل عدد الاجتماعات. النتائج المتوقعه من هذا التطبيق بالكامل اثراء تقرير المقرر الدراسي وإثراء تقرير البرنامج الدراسي بنهاية العام الدراسي بالتقارير المزودة من المشرف الأكاديمي لما له من نظرة أكاديمية في هذه الأمور. ونب نحقق حاجة مهمة جدا نب نحقق الريادة في العلمية والتوافق ما بين الإشراف الأكاديمي والإرشاد الأكاديمي. وأكيد حنحتاج أيضا إلى تحديث عمليات التقييم بحيث حتى المشرف الأكاديمي يخضع لعمليات تقييم الأداء. لمعلومات زيادة، معلومات إضافية، المراجع موجودة في الرابط هذا، والمستندات والمرفقات والتقارير موجودة. وشكرا للاستماع. I am here today to present on behalf of our team, PharmD team. The presentation title is Testing National Academic References Standard, NARS against the Faculty Pharmacy Standard in the FOB-ARS. Okay? As we know, the faculty of the pharmacy has been recognized as the center of the excellence in the pharmacy educational program in the country. As the faculty of the pharmacy is the first and the only one in Libya that offered the PharmD program. And also the faculty of the pharmacy adopted interactive learning strategy and different assessment method provide the students with knowledge and the skills to be effective as a pharmacist and health provider to meet the demand of the community. In addition, the faculty of the pharmacy get the institutional and programmatic accreditation from the National Center of Quality Assurance and accreditation of the educational and the training institution. The faculty of the pharmacy, as the pharmacy is a center of the excellence, and the national and international reference standard play a vital role in the education and in higher education to establish the consistency, the equity, and the quality of the learning outcome of the education and benefits the students and institution or community as whole. As a result of that, the National Center of Quality Assurance adopted the NARS, the National Academic Reference Standard, and these standards seted by a committee, which five members of this committee were from LIMU. And in last January 2023, the National Center of Quality Assurance requested from the faculty of the pharmacy to test NARS against FOB-ARS. And depending on the decision, number 30 in 2023, the pharmacy responses in the requested of the National Center of Quality Assurance and present a comparative study testing NARS against ARS. And the faculty of pharmacy council developed also PharmD program with multiple exit points. The first exit points is the Bachelor of the Pharmaceutical Science, and the second exit points is the Bachelor of Pharmacy. This study, the comparative study, include all the design of the curriculum and the learning outcome for the three, the PharmD program and the Pharmaceutical Science program and Bachelor of the Pharmacy. At the end of this study, faculty of the Pharmacy Council conclude the general requirement for any institution or faculty want to develop a new pharmacy education program. These general requirements such as
when they design the curriculum should be based on the competency, include all the interactive or different type of interactive learning strategy, different assessment method, and also include the graduation project, elective courses, also interprofessional education between the different professions. And finally, these programs should seek the benchmark from the national and international program. At the end of my presentation, I would like to thank you for the listening, and if you have any questions. Welcome everyone, my name is Mu'ayyed Lahouni, head of the pharmaceutical department in Faculty of Pharmacy, Libyan International Medical School. Today we're going to talk about the design, implementation, evaluation of the PharmD program based on the international accreditation standards. It's very important to note that the Faculty of Pharmacy has always been focused on quality, improvement, and making sure the educational process goes as smoothly and beneficial as possible. Since the establishment of the faculty, and after applying for the Canadian Council accreditation for the pharmacy program, many things have been implemented. Some of them have been implemented before applying for the accreditation, and others have been mentioned in the accreditation itself, such as, here we can see the CCAP standard, the Canadian standard. According to the standard, these are the stuff that has been added to the program over time, such as collaboration with other institutions. We have been collaborating with other institutions. The Faculty of Pharmacy has been doing a lot of activities outside of university, sending students to centers, to hospitals and medical centers. Interprofessional education is a new program that has been implemented since last year that enables students to have a kind of an interview for a job, like when you are interviewing for a job, give them the experience of how to have the interview, how to deal with people from other disciplines in the healthcare and so on. Standard 12, staff and professional development program. Many workshops have been developed for the faculty members, either employees, teaching staff. They get invited by email and they attend the workshops in the area that they need help to. For example, someone like me had a problem with the aerobics, so I entered the workshop to understand how the program works and so on. Simulation programs, as you all know, the university in a whole kind of relies on simulation. However, many simulation programs have been, it's been adding over time. And recently we're working on a drug information center, which has been also mentioned in standard 16. I don't want to mention all of them. However, code of conduct for students has been developed. Graduate competencies. This basically means that you make sure that the students, when he graduates, he has a certain amount of, minimum amount of skills that enable him to do the job that he's supposed to do as a pharmacist and so on, in the hospital or otherwise. APPE, preceptors, recruitment, monitoring systems, workplace-based assessment. This has, we also focus on workplace-based assessments. Continuing on to the, this is the Canadian standard, okay? You know, when you're working toward accreditation, you must see what you need to implement to meet that accreditation. And so all of this has been implemented. Recently, we applied for the ACPE standards and the application has been accepted, which prompted the college to, the Faculty of Pharmacy to update the quality assurance manual as per the standard number 4 rubric to evaluate the dean and administrative leaders. This has not been done before. Evaluating the leaders of the university, the dean, the head of departments, and so on. Standard 9, program exit point, as my colleague mentioned and explained, this has been put into place for students who are unable to continue
for whatever reason, they want a bachelor degree instead of a PharmD. Entrustable professional activities has also been added. Program exit points, interactive learning strategies guides. هذا الجايد حتى هو كان موجود لكن صار الابديت. Pharmacy practice experience manual, My Dispense. My Dispense is a like a simulation program for pharmacy that you can the students access. They can dispense medications. They can it's a virtual pharmacy basically. 16 policies and procedures guides. It may sound that it already exists, but all of these has been updated to meet the ACPE standard. Increased level of student representations at FOB administration, having students attend meetings more frequently. Full-time equivalent, which is basically having the full-time meeting one of the standards of 19 in the ACPE to meet the full-time standards of workers in the college. And we can see here from the stakeholder satisfactions about the PharmD program, the reason all the evaluations are high is because problems are usually solved before reaching any higher administrative body. تمام الوقت. وهنا نقدر نشوف إن number of students يزيد من سنة لسنة. بدأت من أقل من 20 لأن توا ما شاء الله يعني كل دفعة قاعد فيها أكثر من 100. معكم سماحة الطيب النور مدير مكتب ضمان الجودة بكلية الصيدلة وبإذن الله اليوم راح نقدم لكم بوستر على Updating and Improvement لما Program Report Templates. يعتبر تقييم البرنامج التعليمي أو البروجرام ريبورت واحد من أهم المستندات اللي يتم فيه توثيق نتائج تقييم رضا أصحاب المصلحة، نتائج تقييم العمليات اللي تقوم في البرنامج على مدار عام أكاديمي كامل. ويعتبر برضو واحد من أهم المتطلبات اللي تطلب فيها جهات الاعتماد المحلية والدولية. بعض النقاط اللي موجودة في البروجرام ريبورت ممكن الاستفادة منها كمؤشرات لقياس أداء بعض المشاريع اللي هي تحقق الخطة الاستراتيجية. طبعاً كنا عارفين هذه الـ Improvement Cycle أو Deming Cycle تمر بأربع مراحل اللي هي Blank, Do, Check, Act. تمام؟ وهذه نفس الخطوات اللي هي قيم عليها المركز الوطني لضمان الجودة المعايير اللي خاصة به لكل برنامج. طبعاً يهمني في المرحلة هذه كل مرحلة من هالمراحل عندها أدوات معينة يتم قياسها بها. أنا توي يهمني هنا مرحلة Check اللي هي نستخدم فيها تقييم أو واحدة من الأدوات تقييم البروجرام ريبورت. أول حاجة قامت بها الكلية هي وضع ميكانيزم البروجرام ريبورت كيف أنه يتم إعداد البروجرام ريبورت. أول حاجة يبدأ عملية البروجرام ريبورت بإعداد خطة شاملة تشمل جميع أصحاب المصلحة الداخليين والخارجيين بالنسبة للبرنامج. يتم اعتماد هذه الخطة. يتم برضو وضع الفورمات على منظومة والتريكس وإرسال لينكات أو روابط التقييم للستيك هولدر. بعدها يتم تحليل نتائج هذه عن طريق المنظومة ومناقشتها في مجلس الكلية ووضع خطط التحسين ومن ثم إدراجها في البروجرام ريبورت اللي برضو مع نهاية العام الأكاديمي يعرض على مجلس الكلية ويتم اتخاذ خطط التحسين أو الإجراءات للنقاط اللي هي تحتاج إلى تحسين أو تحتاج إلى أكشن بلان للعام الأكاديمي القادم. بعدها يتم إرسال هذا التقرير إلى إدارة الجامعة. وأهم حاجة في الموضوع وكنوع من الشفافية هذه النتائج تم عرضها على الموقع الإلكتروني. النتائج اللي تم تقييمها من قبل أصحاب المصلحة يتم عرضها في الموقع الإلكتروني للبرنامج. طبعاً تقرير برنامج التعليمي هو أصلاً الجامعة يعني بداية الجامعة ألزمت جميع البرامج الأكاديمية إن هي ملزمة إن هي تدير تقرير أو بروجرام ريبورت مع نهاية كل عام أكاديمي وفق نموذج معين ومحدد. لكن بعد ما جت كلية الصيدلة أو برنامج الفارم دي تحديداً وقدم لجهات الاعتماد لقى إن الفورم هذا مش كافي إن هو يلبي متطلبات الاعتماد، فكان لازم إن هو يتم عليه بعض الأبديت أو بعض التحديثات بالإضافة للنموذج الأصلي اللي هو موجود. أنا مثلاً وضح لكم الهستوري أوف أبديتينج اللي هو مثلاً في العام الأكاديمي 2017-2018 ضفنا تيوتر إن هم يقيموا، كان فقط التقييم يتم عن طريق أعضاء التدريس وعن طريق الطلاب. في العام هذا تم إضافة التيوتر وتم وفقا لنماذج معينة إن هم يقيموا. السنة اللي بعدها درنا نموذج لتقييم الستيك هولدر ميتينج اللي هم أي واحد يحضر في اجتماع أصحاب المصلحة مطالب إن هو يقوم بالتقييم. في العام الأكاديمي 2019-2020 ضفنا البراكتس سايت تقييمها من قبل الطلاب من قبل البريسبتورز، برضو ضفنا التقييم اليوم العلمي تقييم النشاط المجتمعي بالإضافة إلى تقييم العملية الانتخابية برضو من قبل الطلاب. في العام اللي بعده تم تقريباً أوكي إضافة ميثودولوجي كيف طريقة إعداد البرنامج عشان هذا كله عشان نضيف ثقل للبرنامج تقرير البرنامج التعليمي ويكون له أهمية.
برضو من هم اعضاء، من هم الستيك هولدر اللي هم يشاركوا في الـ في الـ في التقييم تاع البروجرام ريبورت الكابستون بروجكت اللي هي مشاريع التخرج البحثيه، تقييمها من قبل الاكسترنال والانترنال اكزامينر، من قبل السوبرفايزر، ومن قبل برضو اعضاء هيئه التدريس. عندنا برضو مرحله الاي بي بي اي اللي هي مرحله الامتياز للطلاب، تم تقييمها من قبل البراكتس سايت، من قبل البريسبتورز، من قبل الطلاب. عندنا الحاجه الاخرى اللي ضفناها اللي هي كومبير ريزلت، اننا كيف نقارن نتائج العام هذا بالعام الاكاديمي اللي قبله. ضفنا برضو تقييم بتاع اللاب تكنيشن، واحد من اصحاب المصلحه الداخليين، عشان ندير نوع من الانجيجمنت كما قال دكتور عادل. في العام الاكاديمي 2020-22 ضفنا تقييم الكوردينيتر اللي هم المنسقين بتاعين للسنوات الدراسيه انهم يخشوا في التقييم، بالاضافه للاكسترنال ايفالويتر والكومبرهنسيف اكزام. اخر حاجه درناها العام الاكاديمي اللي فات هو تقييم الاي بي اي. هو الاي بي اي يتم تقييمه من قبل تقريبا اداره الجامعه، بس من قبل الطلاب، بس نحن ضفنا تقييم للكوردينيتر. كل العمليات هذه تقوم بها الكليه كنوع من التحسين للبروجرام ريبورت او المستند تاع البروجرام ريبورت. الكليه ما اكتفتش فقط بان يكون اننا نجيب نتائج فوق المستهدف، بل لا، تم هنا المقارنه ما بين العام الاكاديمي والعام الاكاديمي اللي قبله. حتى لو ان نتائجي فوق المستهدف وعندي نتيجه تمت اقل من العام الاكاديمي اللي قبله، معناها في مشكله ولازم ندير تحليل وندير خطه للتحسين او نحسن في اداء العمليه اللي نقوم بها. نقدر هنا نشوفوا ان هذين الستيك هولدر ساتسفاكشن على مدى كم سنه من العام الاكاديمي 2016-2017 لعند 22-23. فبعدنا نشوف نلقى ان في يعني في معدل رضا ان كل سنه قاعد يزيد، او حتى لو انه قل يعني ما يقلش واجد، يكون اعلى من المستهدف اذا كان المستهدف 3 او اذا كان 3.5. هذه اخر حاجه نحن نعرضها. اخر حاجه دارتها الكليه عشان تحسن تقرير البرنامج التعليمي اللي هي بعثت البروجرام ريبورت اكسترنال ايفالويتر من جامعات اقليميه عشان يقيموا مدى توفر او تنوع اصحاب المصلحه، مدى شموليه برنامج البروجرام ريبورت. وهنا نقدر نحق النتائج ان هي معظمها كانت اعلى من المستهدف. شكرا جزيلا. معك مصعب البرغثي من مركز البحوث والاستشارات. حنتحدث اليوم عن منظومه البحوث الخاصه بالجامعه ودورها في تعزيز جوده عمليه البحث العلمي داخل الجامعه. خلونا نرجع لورا شويه قبل انطلاق المنظومه باش نتعرفوا كيف كانت اليه العمل داخل الجامعه فيما يتعلق بعمليه البحث العلمي. كانت العمليه شويه نقدر نقولوا بدائيه بعض الشيء، ان تتم بطريقه ورقيه، الباحث ياخذ المقترح البحثي لرئيس اللجنه الاخلاقيه ليتحصل على الموافقه الاخلاقيه، يمكن يلقاه في المكتب يمكن ما يلقاش، في هدر للوقت، هدر للجهد، هدر للتكلفه فيما يتعلق بالورق. بعد ما يتحصل على الموافقة الأخلاقية يتجه إلى مركز البحوث والاستشارات ليتحصل على الموافقة العلمية. نفس الشيء يمكن يجد مدير المركز يمكن مش موجود، فأيضا فيها إضاعة للوقت والجهد. فكان التفكير هو الانتقال نحو عملية فيها شوية أو فيها تسهل وتيسر على الباحث بالاستفادة من البيئة اللي داخل الجامعة التي تقبل التطور التكنولوجي فيما يتعلق بالعمليات داخل الجامعة. فتم في جولاي 2022 تصميم المنظومة. تصميم المنظومة تتم بطريقة آلية بشكل كامل، تبدأ بأن الباحث يرفع المقترح البحثي عن طريق المنظومة من خلال نموذج تم إعداده من قبل اللجنة الأخلاقية. يتم التأكد من أن تم تعبئة النموذج وفق الأصول المتفق عليها. يتم إحالته للجنة الأخلاقية، رئيس اللجنة يحيل كل هذه العملية إلكترونية، يحيل إلى العضو الممثل لكلية الباحث حتى يقوم بمراجعته، ومن ثم يتحصل على الموافقة الأخلاقية من عدمها. وإذا في اقتراحات يكتب بإيش الاقتراحات بطريقة إلكترونية ترسل إلى الباحث عن طريق الإيميل. بعدين يتم إحالتها للجنة العلمية بطريقة إلكترونية أيضاً، يتم إعطاء الموافقة أيضاً من عدمها. إذا كانت تحتاج إلى فند، طبعاً في النموذج أيضاً وفي المنظومة يختار الباحث هل مشروع البحث يحتاج إلى تمويل أو لا. فإذا كان يحتاج إلى تمويل يتم إحالة المدير مركز البحوث والاستشارات، يحيل الأمر إلى اللجنة العلمية ليتم اتخاذ القرار بشكل جماعي. بعد ما يتحصل على الموافقة العلمية تمام، يتم إرسال الموافقة إلكترونياً أيضاً إلى الباحث بأن يستطيع الآن البدء بالبحث بطريقة
مباشرة، وبعد ما يتم إعطاء الموافقة يتم طبعاً إعطاءه التقارير التي يطلب منها رفعها خلال فترة زمنية معينة، باش اللجنة العلمية تتأكد أن الباحث يسير في خطوات البحث وفق المتفق عليه ووفق طريقة علمية. نعم نعم. بالنسبة للريبورت، كل باحث يطلب منه أن يرفع ريبورت أقل شيء 2، البحث في صورته النهائية وقبل ريبورت حول سير عملية البحث نفسها. في كلا الحالتين. بعد ما يرفع الباحث البحث في صورته النهائية يتم إغلاق الملف داخل المنظومة. طبعاً العملية هذه سهلت حاجات واجد. طبعاً نعرف أن الجودة تركز أنها تحاول تواكب التغير في الحاجات لأصحاب المصلحة، وأنها تحاول تلائم هذه الحاجات أو تتفوق عليها. هذه الفوائد: أولاً وفرت وقت على الجميع، جميع أصحاب المصلحة، وفرت جهد، وفرت تكلفة. على سبيل المثال الورق المهدر في هذه العملية، أصبح لدينا في الجامعة قاعدة بيانات نستفيد منها عند لجان الاعتماد، لما يجوا يعرفوا كم عندنا بحث، لأن فيما سبق كان لما مركز البحوث يطلب من الكليات أرقام البحوث في اختلاف الأرقام من سنة لسنة، ومرات يجي بالناقص، معناه في خطأ ما. أيضا من خلال المنظومة يطلب إذا كان بيشارك في مؤتمر كان يبي دعم نشر علمي، وأيضا بعد ما تنتهي العملية يرسل استبيان لكل باحث عن طريق الكوالتريكس لمعرفة الفيدباك الخاص به وتقييمه لهذه العملية وأي ملاحظات. اليوم نعرض البست براكس ان ذا فاكولتي اوف انجينيرينج. التايتل ايفالويشن اوف ستودنت ماركس يوزينج وان واي انوفا تكنيك. الغرض منه شنو هو؟ عبارة عن على حسب نتائج الفاينل اكزام امتعات كل سمستر نديره في الايفالويشن. الغرض منا شنو هو؟ نعرفه هل مثلا في عبارة عن فصول دراسية، نحن نظام الدراسة عندنا كل فصل دراسي هل نشوفه أن الدرجات الطلاب كلها نافس بعضهم، والله في اختلافات ما بين كورس وكورس. لو في اختلافات ما بين كورس وكورس، معناه الكورس هذا عندي فيه مشكلة، ونقدر نعرف عن طريق التكنيك هذا. تمام. التكنيك هذا اللي هو analysis of variance، اللي هو تحليل التباين، معتمد على شنو؟ على اختبار الفرضيات، test of hypothesis. في عندها الاختبار النال هايبوثيسس all means are equal, alternative hypothesis at least one means is different. لو حتى كورس واحد بس مش كيف الاخرات كلن، ما انا عندي فيه مشكله ونعرف ان هذا ندرسه بروحه على حد. ستيب 1 عندي عباره عن اوبجكتيف كونكلوجن. انا لما ناخذ قرار لازم ناخذ يكون اوبجكتيف، يعني مبني على ارقام. الشيء هذا عباره عن analysis of variance table by using Minitab software. عبارة عن النتائج هذينا عبارة عن السنة الأولى الفصل الثاني لبرنامج العلوم الهندسية، كان في عبارة عن 7 مقررات، شفنا تحليل التباين بيناتهم، لقينا أن اللي يعطيني مؤشر هل في اختلافات ما بين الكورسز أو لا حاجة اسمها البي فاليو، اللي هي probability value. probability value هذه لو كانت قيمتها أقل من 0.05 معناها في significant differences between courses. لو لقيناها أكبر من 0.05 معناها no significant differences between courses. بس الغرض من شنو نحن؟ غرض من شنو؟ قياس مثلا الطلبة، درجات الطلبة ما بين الكورسات هذين. ما بين الكورسات. ما بين الكورسات. بالضبط، اللي هو فرضية at least one means is different. كل كورس المينز متاع. depends on شنو نقول بـ value هذه significant أو لا، يعني عبارة عن قيمة significance level اللي هي الألفا 0.05. لاحظوا أنا شنو قيمة البي فاليو أقل من الألفا، معناها في عندي significant differences، هي there are significant differences between courses. به في حاجة أخرى تثبت لي أن في اختلافات ما بين الكورسز، اللي هو subjective conclusion، ولازم subjective conclusion يطبق لي مع objective conclusion، لكن objective conclusion أدق. ليش أدق؟ لأنه مثبت عليه أرقام. مرات لما نحن حتى نتناقش فيما بيننا كل واحد يحق الرسمة هذه بشكل ما يعطيكش القرار النهائي، لكن اللي تفصل بيناتنا البي فاليو انه شنو في significant differences. بالضبط. عبارة عن شوفوا في 3 assumptions لازم يتحقن هن الثلاثة عشان نقدر ناخذ decision بتاعي صح.
اللي هو النورماليتي بروبابيلتي فيرسز فيتس والهيستوغرام. نلاحظوا ان شنو نجي مثلا 3 كورسز هذينا قريبات بكل الفاريانس بتاعها، وهذينا متباعدات، معناها في عندي مشكله بين الكورسات، في مش نفس المينز نتاعها يختلفوا. تمام، نبي نعرف وين الكورس اللي عندي فيه مشكله. انا عرفت ان في عندي اختلافات ما بين الكورسات، نبي نعرف وين الكورس اللي عندي فيه مشكله عن طريق اختبار يسموا فيه فيشر تيست، اللي هو كومبارزن بتوين مينز. لان الكورسز اللي عندي الرو الاول يوضح نيم اوف كورسز، الرو الثاني يوضح نمبر اوف ستودنتس، الرو الثالث يوضح المينز، والرو الرابع يوضح الجروبس. النوتس هذه means that do not share the same letter are significant differences. الكورسز اللي فيهن نفس اللتر معناها ما فيش بيناتهم اختلافات. مثلا نجي نلاحظ الاربع كورسز هذينا كلهن مشتركات في حرف الاي، معناها ما فيش بيناتهم مشكله. لكن مختلفات وين؟ في الكيمستري والماث 2. معناها هذين الكورسز اللي عندي فيه مشكله هذين ناخذهم وندرسهم كل كورس على حد. نشوف وين الروت كوزز الاصلي اللي سبب اختلاف مع الكورسات الاخرى. تكنيكس نقدر نستخدم 7 تول تكنيكس اللي هو ستاتستيكال بروسس كنترول، نقدر نستخدم مثلا الفيشبون دياجرام، الروت كوزز، البريتو تشارت، نشوف اي حاجه تاثر لي في الكورس هذا اللي سببت درجات الطلبه يكونوا اضعاف ومختلفات عن الكورسز الاخرى. تمام، ثانك يو فور يور اتنشن. دكتورة مونيا المالكي فاكولتي في دنتستري، اليوم حنتكلم على الليمو دنتال سنتر. الليمو دنتال سنتر هو ليدنج بروفايدر للكومبرهنسيف دنتال كير. في المركز يوفر في هاي كواليتي اكسسبل بيرسونلايزد كير لايتش انديفيديوال اكوردنج ذير نيدز. المركز يوفر في affordable treatment للجنرال بابليك عشان يسمح لهم تكون أسعار رمزية ويوفر لهم في الخدمات الدنتال تريتمنت كلهن مقارنة بالبرايفت يعني برا، ويوفر في free services للبيبل with special need اللي هم يعتبروا imported segment من المجتمع. السنتر طبعا التريتمنت كله تحت supervision من specialist من tutor من intern dentist student كل حاجة عشان نتأكدوا ان optimal treatment او optimal oral health يتم للpatient، ونتأكدوا ان التريتمنت they need receive للall patient سواء هو actual treatment يعني او preventive measures عشان يحافظوا على their oral health. في احصائية هذه تبين العدد البيشنت يتوافدوا على المركز سنة 2022 و2021 كانت الهاير سكور في 2022 where 7104 patient treated في الدنتال سنتر، وهذه تدل على ان في significant number من البيشنت receiving التريتمنت في المركز بتاع الاسنان، مركز الاسنان لل لا البيشنت يعني يس يس يعني سنجل بيشنت بيتعالج كم حاجه بس هو بيشنت واحد. يس ثانك يو. Okay, one of our best practices is the use of the element tutor. Okay, as we can see here, a highly qualified tutor ensures comprehensive education, guidance, and support to overcome challenges and succeed. As we can see here in the diagram, since 2010, there was high value of the non-LIMO graduate tutors, okay, till 2015, okay? In 2015, we will see a drop of the non-LIMO graduate tutor and increase in the LIMO graduate tutors, okay? Till 2020, we see the our tutor were consists entirely from LIMO graduate, okay? These tutors have a thorough understanding of the faculty curriculums and the practice, as well as they have a deep understanding for the challenges and the needs our student face, okay?
Our graduates thrive in the dental field, posting a remarkable 19% job placement rate, and they easily access to abundant employment opportunities. So we are very proud. تقديمها من قبل دكتورة ندى بن علي بس هي فيلينج سيك في الصبح فما قدرتش تجي احتضرت فانا حنقدمها مره ثانيه اللي هي adaptation of innovative teaching strategies. طبعا في الدنتستري لازم يكون فيه يتطلب الموضوع proper education وtraining للستودنتس عشان يكون عندهم يكتسبوا الكلينيكال سكيلز والاكسبيرينس والكونفيدنس عشان التعامل مع البيشنتس وكل حاجه. يعني فيه الكونسبت بتاع near peer role playing اللي هو a variant من ال peer assisted learning اللي عبارة عن simulation based training method اللي يكون فيها student playing role both role بتاع ال clinician وال patient. درنا طبعا احنا trial في preclinical students اللي هم third year dental students. ال students هذوما set ل scenario based pre and post test. يتم تقسيمهم ل 3 groups. كل group selecting 2 students randomly. ال students هذوما واحد ياخذ دور الدكتور والثاني ال assistant. The rest of the group يتم تقسيمهم ل 3 groups. ال 3 groups هذين يختاروا منهم هذه ال third year dental students دفعة كاملة. يعني تقسمهم 3 مجموعات. كل مجموعة يأخذوا 2 students عشان واحد يأخذ دور ال dentist يعني والثاني assistant. The rest of the group متاع كل مجموعات يكونوا هما بس observing ال dentist وال student وال assistant هذوما يأخذوا في dental pain history ويديروا في lymph node examination. ال near peer اللي هو internship students هو اللي يأخذ دور ال patient بحكم ان هم متعاملين مع المرضى في السنه الرابعه والسنه الخامسه وفي الامتياز فهم كانهم يحاكوا الواقع الكلينيك في البري كلينيكال ستيج مع الستودنتس هذوما. فالستادي هذه ديمونستريتنج سيجنيفيكانس في حاجتين في الستودنت ساتسفاكشن على الليرنينج استراتيجي هذه وفي ان الريزلت نتاعهم تحسنت بعد ما صار سيناريو. يعني في البري تيست درنا في قبل ندير سيناريو درنا تيست وبعد السيناريو تيست فكانت ريزلت احسن في البوست تيست. فعشان السيجنيفيكانس اللي بانت عندنا من الستدي هذه خلاص this learning strategy has been adopted وتو currently adopted في الدنتال سنتر بحيث ان الانترنشيب دنتست قعدوا ينزلوا في السيشنز بتاعت الفورث والفيفث يير مع التيوتر مع السوبرفايزر عشان helping السيشنز. يعني Thank you. غرس القيم النبيلة المشروع السهل الصعب على مدى الخطة الاستراتيجية للجامعة 21-23 تم تنفيذ مجموعة من البرامج والنشاطات المتعلقة بمشروع غرس القيم النبيلة إلا أن الآخر نشاط أو مشروع اللي هو كان بالمستوى اللي كان فيه 2010 المشروع هذا الخلاصة متاعة كانت فيه وثيقة صدرت هي خلاصة فكر الأستاذة صفاء واجتهادها فيها المراحل التنظيمية للمشروع هذا في المشاريع اللاحقة. يعني مثلا لو افترضنا أن السنوات القادمة إن شاء الله الوثيقة هذه يمكن اتباعها من A to Z لتنفيذ المشروع باش ظهر بالشكل اللي هو حضرته أو شاركته فيه في 2010. الفكرة فيها اللي هو عندنا مشروع إحياء القيم النبيلة الاحتفاء بالشخصيات الوطنية المؤثرة داخل المجتمع الليبي في المستويات العلمية والاجتماعية والاقتصادية والثقافية بشكل عام. نتمنى المشروع هذا الوثيقة متوفرة عندنا موجودة إذا كان حد حب يستعين بها بالإمكان تطبيقها داخل الكليات. تركيز كل كلية على الاحتفاء بالقيم النبيلة أو غرسها من خلال التركيز مثلا الصيدلة على الصيدلانيين والبزنس على الرجال وفقهاء إدارة الأعمال في مختلف الكليات والإدارات بإمكان الاستعانة بهذه مشاركة بسيطة مننا نحن كإدارة خدمة مجتمع وبيئة كوكالة.
يعني أنا اليوم ممثل على إدارة الجودة الشاملة بالجامعة، اسمي عبد المنعم عبد السميع. طبعا نحن اليوم نبغى نعرض عليكم البلان أو الاستراتيجيك بتاعنا اللي في صدى إن نحن ننفذوها، ونفذنا منها جزئية، وحتكون أول حاجة اللي كوننا بها إن الفريق الجديد اللي هو دريم تيم اللي سميناه starting of the quality quality management total quality management. بعدها بحثنا للطريقة الأخرى اللي نحن لازم المنسقين اللي عندنا في كل الكليات والإدارات اللي يجد هو إدارة الجودة الشاملة أو الموسع، إن لازم نعطوهم شنو هي TOT، ما الأشخاص اللي نحن معنيين اللي عندنا لازم يكونوا عندهم خلفية كاملة ودراية كاملة شنو هو الكواليتي أشورنس، كيف يقدر يطبقها داخل الكلية عنده، وكيف يستفيدوا منها الأشخاص. وكانت فيه استجابة كبيرة بالأشخاص عن طريق تريننج ترينر كان دكتور خباب. بعدها اتجهنا الحاجة الأخرى اللي هي شنو proposal of the culture of the quality، كيف ما نحن قاعدين توا اليوم عندنا فكرنا ان نحيو الاسبوع العالمي للجوده، بس ما نختصروش ان الاسبوع العالمي للجوده يكون داخل الجامعه فقط، فخصصنا منه جزئيه الاولى ان كانت ترحيبيه. بعدها الفكره الاخرى ان نحن نكون إلنسس نطلعوا او كوربريت مع اصحاب المصلحه، كانت عن طريق دار الشفاء، فوصلنا فيه صوتنا ان الكواليتي اشورنس او الكواليتي بطريقه كبيره انها راه مهمه جدا في كل المؤسسات في التعليميه او المؤسسات الصحيه. وثاني حاجه استغلينا الفرصه من الناحيه هذه ان نحن ورينا نقاط قوتنا كجامعه ان نركزوا على كواليتي 100%. عندنا بعض التخصصات البروجرامز اللي هي السبيسيفيك او يونيك ان ذا ماركت بليس، اللي منها شنو اللي منها فارم دي الكلينيك فارم الهيلث انفورماتيك سيستم. نتيجه ان نحن تو حاليا البيئة بتاعتنا أو في ليبيا ككل منتجين إلى التكنولوجي، فلازم نحن الأشخاص اللي عندنا هنا يكونوا لهم فرصة كبيرة في القطاع اللي هم ماشيين فيه. بعدها شندرنا أخرى بدينا نديروا في proposal of the quality management policies، بيش نحن نعرف كل واحد شنو يعرف شنو هن المهام وشنو هن السياسات، فبدينا الإصلاح أو التنسيق يكون داخلي بيش بعدين كل الحاجات هذينا يكون يبدأ فيها. فنسبة الإنجاز كانت فيها 70%. بعد اتجهنا للحاجة الأخرى اللي هي يكون في خطة تدريب، بس خطة تدريب ما تكونش مختصرة على فترة زمنية بسيطة، تكون على مدة السنة ككل. عليش؟ لأن الأشخاص يكونوا مشبعين بكمية كبيرة شنو هي التوتال كواليتي مانجمنت. مرات الأشخاص نحن نختلفوا المنسقين، مرات شخص يكون عنده هو ليدرشيب سكيلز بس الآخر ما عندهش كوميونيكيشن سكيلز، عنده ليدرشيب سكيلز. فنحن درنا بروبوزل عن طريق درنا الأشياء هذين اللي محتاجين كإدارة جودة شاملة، وعرضناها عن طريق مركز تدريب وعطيناهم وقلنا لهم خصونا أشخاص يكونوا بالمعنيين بالتنسيق معهم. في النهاية بكل نحن شن درنا في حاجة جديدة درناها، وهذه توا في صداه، ان نراجعوا كل كفريق جوده شامل، نراجعوا كل السياسات والاجراءات والدلائل بشنو باش ما عادش يصير فيه كونفليكس او يصير فيه اوفرلاب تداخل في المعلومات، يكون كلنا كفرق او منسقين في كل الكليات او الادارات ان نستفيد من بعضنا ويكون از تيم في النهايه بكل، ويكون في فايده كلها للجامعه ككل. في نهايتنا نحن في نهايه 24 البلان بتاعنا، اول حاجه وي ويل بي ايبل تو ذا كلتشر اوف ذا كواليتي، نحن مش هنختصره بس إنه يكون الكالتشر بتاعنا مختصر على أسبوع الجودة فقط، هنخصه أيام يكون فيه ووركشوب شنو الحاجات الناقصات، كيف نحن نديرو امبروفمنت للستاف whatever academic staff العاديين. معناها نحن نشر ثقافة الجودة starting from the security under the top of the management. الحاجة الأخرى البروغرامز، نحن هذه اللي هي مهمة جدا، نحن بش نعرفوا المعايير accreditation تاعت as a local ولا for international. معناها نحن البلان هذه كلها يكون النسب بتاعتنا وهذه الجولز بتاعنا اللي تكون في 2024. نشكر السادة أعضاء اللجنة اللي شرفونا اليوم وبذلوا مجهود في تقييم العروض، الصراحة اللي كانت استثنائية والعروض كانت كلها على مستوى عالي. شكرا للمشاركين. بالنسبة للدرجات كانت متقاربة جدا. نشكر الدكتور خباب، نشكر الأستاذ عبد القادر تايب، ونشكر الدكتور عادل تواتي على تقييمهم للبرزنتيشن اللي توا. بالنسبة لأعلى درجة حصلت عليها الدكتورة سماح الطيب من كلية الطيبة.
الثاني كان من الدرجة كانت 76.6 من 80. الثاني كان نصيب الأستاذ فتحي فزاني من كلية الهندسة. الدرجة 76.5. يعني لما قلت لكم درجات متقاربة كنت نقصد كلامي، فارق بوينت واحد. في آخر مكافأة عندنا أو آخر جائزة عندنا كانت من نصيب الأستاذة وهيبة ب 76. الدكتور لو سمحت بالنسبة للآخرين عندنا الدكتورة نهى النعاس كانت 70.6. الدكتور الدكتورة مريم النمر 64.8. الدكتور مؤيد 69. الأستاذ مصعب 75.1. الدكتورة منيا كانت 70.5. الدكتورة هديل 69. الدكتورة منيا برضو 69.6. وآخر حاجة الدكتور عبد المنعم 70.8. سنة وانتم طيبين، يعني اتمنى ان في كل عام نلتقي مثل هذا اللقاء حول هذا الموضوع الهام. وانا بدي في البدايه يعني اتقدم بالشكر لفريق الجوده الشامله، الفريق الموسع، وايضا كل من ساهم في ان يعني يكون هذا الاسبوع بكل ما مر فيه يعني من إنجاز وما مر فيه من أحداث. والشكر أيضا موصول للدكتور مفتاح الحاضر الغائب اللي حقيقة كان له أيضا دور في ذلك، دكتور خباب أيضا، وكل من ساهم مع هذا الفريق الرائع اللي يعني أنجز العمل في وقت قصير جدا. يعني لم يتم الإعداد لهذا الأسبوع إلا في أيام معدودة قبل يبدأ، ولكن احنا لم نمانع على إقامة هذا الحدث بهذه السرعة. احنا دائما ضد الارتجال وضد العمل المستعجل، لكن كنا متأكدين من أن هذا الفريق المميز سيكون قادر على أن ينجز العمل على أكمل وجه. فتحية لهم جميعا، وشكر لكل من ساهم وحضر ويعني اهتم بهذا الأمر. كان فيه يعني تغيير عن المعتاد بأن احنا انتقلنا إلى مستشفى دار الشفاء، وكان فيه دار يعني تجربة جديدة يعني بمزاياها ومساويها، ولكن في النهاية كانت شيء مميز. لكن تبين من خلالها يعني الفارق الكبير اللي لو أنتم درتوا نفس البرنامج مع جامعة أخرى تبين الفارق كيف ممكن يكون يعني. وهذا اللي نحن واثقين منه، لأن ثقافة الجودة فعلا متجذرة في هذه الجامعة، وما نعمل عليه هو فعلا زيادة يعني التجذير والتصميم على أن نكون كل شيء وفقاً لمعايير الجودة. اليوم اللي قدموا أنا فهم أنهم هم أبلغوا بأن يجهزوا محاضراتهم مبارح. يعني مثلا ما بالك لو كان وقت طويل أو شفتوا، لكن أنا واثق من أن قدراتكم وإمكانياتكم ودائر هي يعني فعلا beyond expectations، يعني اكثر مما نحن نتوقع. يعني انا يعني بدي ان نحن نتمسك بالجوده وبثقافتها وبمعاييرها اكثر فاكثر، وان نحن نعمل على الاساس اللي مبنيه عليه الجوده اللي هو التحسين المستمر. انا متاكد من ان يعني هذا الجو وهذه البيئه هتجعل من
يعني قدرة على أن احنا ننجز الأعمال بشكل أسهل، وأيضا يعني نحافظ على أو بالأحرى نخلق البيئة المشجعة للعمل وللابتكار وللإبداع، وزي ما قال الدكتور عادل أيضا للانتماء والإنجيجمنت، كيف أنك أنت تكون منخرط رئيس عبد القادر. و يعني هذا هو المطلوب، وأنا دائما راه يعني فخور ب يعني بكل أعضاء الجامعة وبكل يعني سواء كانوا موظفين أو فنيين أو تيوترز أو أعضاء هيئة التدريس، إن نحن نشتغل كأسرة واحدة، وهذا راه هو المهم. إذا كان حافظنا على هذا المسار ثقوا وتأكدوا، يعني مش بس تتميز على مستوى ليبيا ولكن أيضا على مستوى آخر في العالم. تمنياتي لكم بالتوفيق، وشكرا جزيلا على كل ما قمت به. شكرا.